أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تعديل النساء بعضهن بعضا. مانا بۇ ئاياللارنى تەدىل قىلىشنىڭكى بابىدۇر. ئۇلارنىڭكى بەزىسى بەزىسىنى. بۇ مانا قانداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇ شاھادەت دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى گۇۋاھ بېرىش، گۇۋاچىلىق، گۇۋاھ دېگەن مۇشۇ نەرسىلەر قانداق بولىدۇ دېگەن مۇشۇ بابتا. مانا ئالدىنقى بابىمىزنىڭكى ئۆزىدە مانا گۇۋاھ، قانداق ئادەم گۇۋاھ بېرەلەيدۇ، قانداق ئادەم بېرەلمەيدۇ، قانداق بولۇشى كېرەك، ھەققە كەلگەن ۋاقتىمىزدا گۇۋاھلىق بېرىش قانداق بولىدۇ، ئەگەر بەرمەي تارتىپ قالسا، ئۇنىڭكى جىنايەت ۋە گۇناھى قانداق بولىدۇ دېگەن مەزمۇننىڭكى ئۈستىدە توختالدۇق. ھەم ئاياللارنىڭكى ئۆزىمۇ مانا گۇۋاھلىق بېرىشكە نېمە قىلىدۇ، قانداقكى ئەرلەر شۇنداق گۇۋاھلىق بېرىش دېگەن ھوقۇقتىن مەھرۇم، ھوقۇقنىڭكى ئۆزىدىن مانا پايدىلانغاندەك، ئۇنىڭدىن بەھرىمەنلانغاندەك، ئاياللارنىڭكى ئۆزىمۇ نېمە قىلالايدۇ؟ گۇۋاھلىق بېرىشكە يارايدۇ. چۈنكى ئاياللارمۇ ئەرگە ئوخشاش نېمە ئۇ بىر ئىنسان دېدۇق ئەمدى. ئانداق بولغاندىكىن ما بابنىڭ ئۆزىدە ئەمدى ئەرلەر ئەرلەرگە ئۇنى تەزكىيە قىلىپ، ئۇنى باھالاپ، ۋاي، ئوبدان ئادەمكەن دېيىش كېرەك. ئۇنىڭكى سانى بولۇشى كېرەك. سانىنىڭكى ئەڭ تۆۋىنى بىر ئادەم بولۇشى كېرەك دېگەن مەزمۇندا توختالدۇق. ئەمدى ئاياللارنىڭكى ئاياللارغا تەدىل قىلىش. يەنى ئاياللارنىڭ ئۆزى يەنە بىر ئايالغا، ۋاي، ئوبدان ئايال بۇ، بولىدۇ، يارايدۇ، ھېچقانداق بىر چاتىقى يوق، سالىھ، مۇتتەقى، يەنە بىر ئايال بۇ، دەپ، مانا مۇشۇنداق گۇۋاھلىق بەرگەن بولسا، يەنى ئۇنىڭغا باھا بەرگەن بولسا، ئوبدان ئايالكەن دەپ، مۇشۇنداق تەزكىيە دەيمىز ئەرەبچىنىڭكى ئۆزىدە، ما يەردە تەدىل دەيدۇ ئەمدى. يەنى ئادالەتكە نىسبەت بېرىپتۇ. يەنى بۇ ئايال بەك ياخشى ئادەم، ياخشى ئايال دەپ بىر-بىرسىگە مۇشۇنداق مانا تەدىل قىلىپ، يەنى تەزكىيە بېرىپ، مۇشۇنداق قىلسا، بۇ بۇلارنىڭكى ھۆكمىنىڭكى ئۆزىنى قوبۇل قىلىنامدۇ، قىلىنمامدۇ؟ ئەمدى ئاياللارنىڭ ھەممىسى مانا گۇۋاھلىق بېرىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بالاغەت يەتكەندىن كېيىن ئەقىل ھوشى جايىدا بولۇشى كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئايالنىڭكى ئۆزى مەھكىمىدە قازىنىڭ ئالدىغا بارغان ۋاقىت ئۆزىدە قازىنىڭ ئۆزى سورايدۇ ئەمدى. سورىغاندىن كېيىن بۇ نېمە ئايال دەپ. سورىغاندىن كېيىن ئۇ ئاياللارنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئاندىن كېيىن باشقا ئاياللار كەلگەن ۋاقىت، ۋاي، ئوبدان ئايال، پالان ئاتا-ئانىسى بۇ، مۇنداق ئادەم، مۇنداق بىر يالغان گەپ قىلمايدىغان، ھارام ئىشنىچۇ مۇنداق قىلمايدىغان ئايال دەيدىغان گەپ. مۇشۇنداق دېسە، مانا بولامدۇ، بولمامدۇ؟ شۇنداق دېيىش كېرەكمۇ، ئەمەسمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەبۇ رەبى سۇلايمان ئىبن داۋۇد ۋە چۈشەندۈردى ماڭا شۇ دېمەكچى بولغان ھەدىسنىڭكى بەزىسىنى ئەھمەد. ئەھمەد نېمە قىلدى؟ چۈشەندۈردى دەيدۇ. يەنى مۇنداق، مۇنداق ئىش دەپ چۈشەندۈردى. شۇنىڭدەك ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئەھمەد، دېدى بۇ ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە پۇلايھ ئىبن سۇلايمان. بۇ ئادەم بولسا ئىبن شىھاب ئەز-زۇھرى رەھمەتۇللا ئەلەيھدىن. مانا بۇ ئادەم بولسا ئۇرۋەت ئىبن زۇبەير، سەئىد ئىبن مۇسەييەب، ئەلقەمەت ئىبن ۋەققاس لەيسى، ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبە رازىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن. يەنى بۇلارنىڭكى ھەممىسى نېمە؟ تابىئىن. تابىئىندىن ئىمام زۇھرى رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇ تۆت دانە ساھابىدىن نېمە قىپتۇ؟ يەنى تابىئىندىن تۆۋەنكى ھەدىسچۇ بايان قىپتۇ. بۇ تۆت دانە تابىئىننىڭكى ئۆزى ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى بولغان ئائىشەمدىن نېمە قىپتۇ؟ رىۋايەتچۇ قىپتۇ. ئۇ بىر ۋاقىتتاكى دېدى، مەن ئائىشەمنىڭكى ئۆزىگە ئەھلى ئىپك، يەنى بۆھتان چاپلايدىغان كىشىلەرنىڭكى نېمىسى، بۆھتان چاپلايدىغان، قارا چاپلىغان گۇرۇھلار. قارا چاپلىغان گۇرۇھلارنىڭ ئۆزى پەيغەمبەر نېمە، ئائىشەمگە شۇ چاغدا نېمە دېگەن، مۇشۇ قارا چاپلاپ، ۋاي، ئا ئادەم بىلەن، يەنى سەفۋان دېگەن ئادەم بىلەن ئاشۇنداق كېچىچە ئاشۇ يەردە يېتىشىپ، ئاندا ئىش قىپتۇ، مۇندا ئىش قىپتۇ دەپ، مانا قارىچۇ چاپلىغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئائىشەمدىن بۇ تۆتەيلەن رىۋايەت قىلىپ ئىمام زۆھرىگە دەپ بېرىپتۇ. ئىمام زۆھرىگىچۇ دەپ بېرىپتۇ. ئەمدى بىز ھازىر مانا ئوقۇغان بابنىڭ ئۆزىدە بابۇ تەئدىلى نىسائى بەئزىھىننە بەئزەن دېگەن بۇ نۇسخا بار. بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە بابۇ ئىپكىل ھەدىس، يەنى دەپ، مۇنداق نېمە دەيدۇ ئۇنى؟ ئەھلۇل ئىفك دېگەن مۇنداق بىر نۇسخىلىچۇمۇ باركەن. يەنى بۆھتان چاپلاش توغرۇلۇق دېيىلگەن نېمە بۇ؟ كىم كىم بۆھتان چاپلىغان، قانداق چاپلىغان ئائىشەمگە؟ مۇشۇ ئۈستىدىكى باب دېگەن باركەن. بىز ئەمدى ما ھازىر ئوقۇۋاتقان ما نۇسخىلارنىڭ ئۆزىدە بابۇ تەئدىلى نىسا بەئزىھىننە بەئزەن. ئەمدى ما گەپنى دېيىشتە ئەمدى، چۈنكى ما بۇخارىينىڭكى نۇسخىلىرى بىر قانچە خىل ئىكەن. شۇ بىر قانچە نۇسخىدا ئەڭ ئاخىرىدا ئاندىن كېيىن بۇ شارىھلارنىڭ ئۆزى مۇقىملاشتۇرۇپ، ئەڭ مۇۋاپىق بولغىنىنى مۇشۇنداقچۇ يازغان گەپ. ئەمدى چۈنكى ھەر بىرىمىزنىڭكى ئالدىدىكى بۇخارىينىڭكى نۇسخىلىرى بەلكىم بىر-بىرسىگە ئوخشىماسلىقى مۇمكىن ئەمدى. ئەمما مەزمۇن جەھەتتە ئوخشايدۇ ھەم. يەنى ئائىشەمگە ئەھلى ئىپك، ئاندا بىر نېمەسىگە دېدىلەر ئۇلار. دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئائىشەمدىن، مۇشۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تۆتەيلەننىڭ ئۆزى ئائىشەمدىن رىۋايەت قىلىپ، بۇ تۆتەيلەن ئىمام زۆھرىگە نېمە قىلىۋاتىدۇ؟ رىۋايەت چىقىپ دەپ بېرىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن، مۇنداق بۆھتان چاپلاپ، قارا چاپلاپ، ئىپك دېگەن نېمە؟ يالغان، قارا دېگەنچۇ گەپ بولىدۇ. بۆھتان چاپلاش دەيمىز. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى مانا قارا چاپلىغان. قارا چاپلىغان ۋاقتى ئۆزىدە بۇ ئائىشەمنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۇنى پاكلىغان. پاكلاپ، مانا ۋەھىي ئارقىلىق ئائىشەمنى پاكلىغان. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەھۋاللارنى دەپ بېرىۋاتىدۇ. دېدى ئىمام زۆھرى، بۇلارنىڭكى ھەممىسى ھەدىس بايان قىلىپ بېرىدۇ ماڭا، مانا شۇ ئائىشەمنىڭكى دېيىلگەن سۆزدىن بىر پارچىنى. مانا بۇ ئائىشەمنىڭكى شاھىتلىرى بولغان تۆت دانە ئادەم باركەن. ئۇرۋەت ئىبن زۇبەير، سەئىد ئىبن مۇسەييەب، ئەلقەمە ئىبن ۋەققاس، ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبە دېگەن مۇشۇ ئادەملەر ئائىشەمنىڭكى ھەدىس ئىپكىدىن بولغان بەزىسى بەزىسىنى، يەنى بەزىلىرى بار بىر قىسمىنى، يەنە بىرسىنى، يەنە بىر تەرەپنى، يەنە بىر تەرەپنى مۇشۇنداق نېمە قىلدى، ھەدىسچۇ بايانچۇ قىلىپ بەردى. ۋە ئۇلارنىڭكى بەزىسى بەزىسىدىن نېمە بەكرەك ساقلىغۇچى. يەنى ئۇلارنىڭكى بەزىسى بەزىسىگە قارىغان ۋاقتىدا ھەممىسى ئوخشاش ئەمەس. مانا ئۇ ئائىشەمدىن تۆتەيلەن رىۋايەت قىلغاندىن كېيىن، شۇ تۆتەيلەننىڭ ئىچىدە بەزىسى بەزىسىگە قارىغان ۋاقتىدا ناھايىتى پۇختا. مانا ئەينەن ئاشۇ ئائىشەم نېمە دېگەن بولسا، شۇ پېتىم ساقلاش، مۇشۇنداق ئىش نېمە قىلغان، مۇشۇنداق ئىشنى چۇ قىلغانتى، مۇشۇنداق كىشىلەر ئىدى دەيدۇ ئەمدى. ۋەينا ۋە ئەسبەتۇ لەھۇ ئىختىساسەن. ۋەينا ئۇلارنىڭكى بەزىسى بەزىسىگە شۇ ھەدىسنىڭ ئۆزىنى قىساس ئېلىپ، ھېكايە قىلىپ بېرىش جەھەتتە بەك مۇستەھكەم. بەزەنلىرى بەك ئاشۇ ئۇجۇر بۇجۇرنى دەپ ئۇنتۇلۇپ قالماي ئاشۇنداق قىلدى. بەزەنلىرى سەل نورمالراق، بەزەنلىرى يەنە بىر گەپنى سەل مادىغىراق، يەنە بىر مۇشۇنداقچۇ قىلىپ بەردى دەيدۇ ئەمدى. ئىختىساس دېگەن گەپنىڭ ئۆزى ئىختەسسا، يەختەسسۇ دەيدۇ، يەنى كېسىش. يەنى كېسىش دېگەندە ئىختىساس، يەنى قىسقىپ سۆزلەپ بېرىش، يەنى دەپ بېرىش دېگەن نېمە ئۇ گەپتە. ۋە جەزمەن دەيدۇ ئىمام زۆھرى، جەزمەن ساقلىۋالدىم مەن ھەر بىرسىدىن ئۇلاردىن بولغان، مانا ھەر بىرىدىن مەن ساقلىۋالدىم، مېنىڭ زېھنىمدە ساقلىۋالدىم. مانا بىر ھەدىستىكى، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئائىشەمدىن. مانا ئۇلارنىڭكى ھەر بىرى ئائىشەمدىن ھەدىس بايان قىلىپ بەرگەن نەرسە، مەن نېمە قىلدىم، ئۇنى ساقلىۋالدىم. ئۇلارنىڭكى ھەدىسلىرىنىڭكى بەزىسى بەزىسىنىڭكى ھەدىسىنى نېمە قىلىدۇ؟ تەستىق قىلىدۇ. يەنى ما تۆتنىڭكى بىرسى مۇنداق دېگەن بولسا، يەنە بىرسى ئەينەن شۇنداق دەيدۇ. ھە، ئىككىسى ئوخشاش، ھە، شۇنداقتى. ۋاي، توغرىتى، مۇشتاقچۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا دېدىلەر بۇلار. دەپ نېمە دېدى ئەمدى گەپنىڭ خۇلاسىسى؟ خۇلاسە شۇ. دېدىلەر ئۇلار شۇنداق دەپ دېدىكى، جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئىرادە قىلسا، ئەمدى بۇ يەردە ئىمام زۆھرى دېگەن مۇشۇ سەنەدلەرنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئالىم. بۇ ئىمام زۆھرى ھەم ئىبنى شىھاب دەپمۇ ئاتىلىدۇ. بۇ ئاساسەن بۇ ھېلىقى ساھابىلىنىڭكى كۆرگەن تابىئىننىڭ قاتارىدىن ھەم تابىئىننىڭكى تابىئى، تەبىئىي تابىئىننىڭ قاتارىدىن بولىدۇ. بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى جىق، بۇ ناھايىتى مۇستەھكەم بىلگەن ئادەم. مانا مۇشۇ ئادەم ساھابىلەردىن بىۋاسىتە يا نېمە قىلغان ئۇنى، يا ئالغان، ئاڭلىغان، يا ھېلىقى ساھابىدىن ئالغان، تابىئىنلاردىن بىۋاسىتە ئالغان ئادەم بۇ. بۇ ھەدىسنى مۇشۇنداق رىۋايەت قىلغانغا ئاساسەن، ئىمام بۇخارىينىڭكى ما گەپنى مۇشۇنداق قىلىشى، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ساھابىلەر قىلغان رىۋايەتنىڭ ئۆزىنى ھەممىسى ئوخشاش بولمىسىمۇ، لېكىن بىر قانچە ئادەم رىۋايەت قىلىپ، بىرسى ئانداق، بىرسى مانداق دەپ، بىر-بىرسى تولۇقلاپ، بىر-بىرسىنىڭكى نېمىسى سەل ئوبدانراق مۇنداق بولغان بولسا، بۇ ھەدىس جەريانىدا بۇ نېمە؟ ھەدىس ئىلمىنىڭكى ئۆزىدە بۇ مەقبۇل. بۇ نېمە ئۈچۈن ئادەم ھەممىسى ئوخشاشكەن دېگىلىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ئىشمۇچۇ بار دېمەكچى ئەمدى. دېدى ئايشەم، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى مېنى ئىرادە قىلسا، شۇكى چىققاي سەپەرگە. سەپەرگە چىقىشنى ئىرادە قىلسا، چەك تاشلايتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلاتتى؟ چەك تاشلايتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا توققۇز دانە ئايالى بارتى. بۇ ئايالنى ئېلىشتا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر كىشىلەرنىڭكى شەھۋەت يۈزىسىدىن مۇنداق بىر شەھۋەت ئېتىبارى بىلەن بۇنداق بىر ئالاي دېگەن بۇنداق بىر مەقسەتچۇ يوق، شەھۋەتپەرەسلىكچۇ يوق. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەر بىر ئايالنى ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنىڭدا جەزمەن بىر سەۋەب ۋە بىر ھېكمەت بار. شۇ سەۋەبتىن نېمە قىلغان؟ ئالغان. بىز بۇنى ھەدىسلاردا نېمە قىلدۇق؟ بۇنى ئوقۇدۇق ھەم بۇنىچۇ بىلدۇق. ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئالغان ۋاقتىدا پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالغان شۇ ئاياللىرىنىڭ ئىچىدە پەقەت ئائىشەم قىز بالا. ئۇنىڭدىن باشقىسى ھەممىسى نېمە؟ تۇل ئاياللار. بالىلىرى بار ئاياللار، مانا بالىلىرى بار. ۋە ئىسلام دىنىغا بۇلىنىڭكى، بۇ ئاياللارنىڭكى ئۆزى ۋە ئېرى ئۆلۈپ كەتكەن ئېرى پەۋقۇلئاددە مانا خىزمەت كۆرسەتكەن، ناھايىتى جىق ياردەم قىلغان. شۇنىڭدەك بۇ ئاياللارنىڭكى بەزىلىرى بولسا بىر قەبىلىنىڭكى باشلىقىنىڭ قىزى. باشلىقىنىڭ قىزى بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئاندىكىن بۇنى نېمە قىلغان گەپ؟ سىياسەت جەھىتىدىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالىدىغان گەپ. خەقنىڭكى تەۋسىيە قىلىشى ۋە ئۇلارنىڭكى مۇشۇنداق ئالسا ئوبدان بولىدۇ. چۈنكى بۇلارنى ئىتتىپاقلاشتۇرۇپ، بىرلەشتۈرۈپ، بۇنى ئىسلام دىنىغا كىرىدىغان ئىشقا پايدىسى بولىدۇ دېگەن مۇشۇنداق مەسلىھەتلەر ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا سەۋەبلەرنىڭكى جەھىتىدىن بۇنى نېمە قىلغان، ئۇنى ئالغان. ئالغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بەرگەن باشقا ئۈممەتكە ئوخشىمايدىغان بىر ئىشى، توققۇز ئاياللارنىڭ ئۆزى بولغان بولسىمۇ، ئۇ ئاياللارنى قانداق قىلسا، مانا قايسى بىلەن ياتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆزىنىڭ ئىختىيارىدىكى ئىشتى. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، تۇرجى مەن تەشا مىنھۇننە ۋە تەۋى ئىلەي. شۇمۇ تەۋى. سەن بۇلارنىڭ ئىچىدە كىمنى خالىساڭ، بىللە ياتساڭ، كىمنى خالىساڭ، مۇشۇنداق ئۈمىد قىلىپ، بىللە ئارزۇ قىلىپ، مۇشۇنداق قىلساڭ بولىدۇ دېگەن رۇخسەتچۇ بارتى. شۇنداق رۇخسەت بولسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن، ئۈممەتكە ئۈلگە بولۇش ئېتىبارى بىلەن، ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە زاھىرىي تەرەپتىن نېمە قىلدى، بۇنى ئادالەت قىلاتتى. مەسىلەن، مانىڭ قېشىدا بىر كېچە كۈندۈز ياتقان بولسا، ما ئايالنىڭ قېشىدا بىر كېچە كۈندۈزچۇ ياتتى. شۇنىڭدەك سەپەرگە چىققان ۋاقتى ئۆزىدىمۇ، مەسىلەن، قانى ئەمەس، ئىختىيار قىلىپ چىقىپ كەتسە بولدى، ئۆزىنىڭكى ھەققى ئىدى، ئاللا بەرگەن. لېكىن ئاياللارنىڭ ئوتتۇرىسىدىمۇ ئادالەت بولسۇن، كۆڭلى ئوبدان بولسۇن، مۇنداق بىر ئۇرۇشۇش، تالىشىش دېگەن بىر ئىش بولمىسۇن دەپ كۆڭلىنى ياساش ئۈچۈن بۇلارغا نېمە قىلدى، شۇنداق چەك تاشلايتتى. چەك تاشلاپ، مانا مەن سەپەر قىلماقچى، سەپەر قىلماقچى بولغان چەك تاشلايمەن. سىلى مەن قانى ئەچىقسام بولاتتى. لېكىن مەن ئادالەت قىلىش يۈزىسىدىن، سىلى ئوبدان بولسۇن دەپ، مەن ھازىر چەك تاشلايمەن دەيتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ چەك تاشلايتتى. چەك تاشلىغاندىن كېيىن شۇ چەككە ئاساسەن كىم چىققان بولسا، ئۇنىڭ بىلەن سەپەرگە بىللىچۇ چىقتى. بىللىچۇ چىقتى. ئەمدى مۇشۇنداق قىلاتتى. ئۇلارنىڭكى قايسى چىققان بولسا، ئۇنىڭكى مەن چېكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار ۋە ئۇ ئايال بىلەن، چەك چىققان ئايال بىلەن ئۆزى بىلەن بىللە نېمە قىلدى؟ سەپەرگىچۇ چىقتى. ئەمدى دېمەك، مانا بۇنىڭغا قارىتا ئەرمۇ ئاياللارنى بىر سەپەرگە ئېلىپ چىقسا بولىدىكەن. شۇنىڭدەك، مەندە بۇ سەپەرنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىرقىدەك تاماشا قىلىپ، ساياھەت قىلىپ ئەمەس، پەقەت جىھاد قىلىش، ئۇرۇش قىلىشتىن ئىبارەت بولغان بۇ سەپەرنى قىلغان. قىلغان بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىشلار شۇ بولغان. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئاياللارنىڭكى ئۆزىنىمۇ جىھاد ۋە ئۇرۇش مەيدانلىرىنىڭ ئۆزىگە ئېلىپ بىللە چىقسا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. لېكىن ئاياللارنىڭكى جىھاد مەيدانىغا چىقىشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسى بار. يا رەسۇلاللا، بىزمۇ ئائىشەمنىڭكى، بىزمۇ جىھاد قىلساق بولمامدۇ، بەك كاتتا ئەمەلكەن، دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. يەنى بۇ مەزمۇندا ئاياللارنىڭكى جىھادى ھەججى مەبرۇر دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئەمدى بۇنى شۇنداق توسقان. ئەمما ئاياللارنىڭكى ھەممىسىنىڭكى ھەر قانداق ئۇرۇشنىڭكى ئۆزىگە ئېلىپ چىقىشقا بولمايدۇ. ئەگەر شۇ ئۇرۇشنىڭكى ئەھۋالىغا قاراپ ئېلىپ چىقىدىغان قومانداننىڭ ئۆزى، كىشىلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەسكەرىي ئەھۋاللارنى ۋە قارشىدىكى دۈشمەنلەرنىڭ ئەھۋالىنى بىلىدىغان گەپ. ئەگەر ئۇ يەردە مەغلۇپ كېتىش ياكى مۇنداق بىر بولۇش ئېھتىمال بولغان بولسا، خەتەرلىك ئەھۋال بولغان بولسا، ئۇ يەرگە چىقمايدىغان گەپ. ئەگەر ئۇلارنىڭكى جەزمەن غەلىبە قىلىدۇ، بۇنىڭدا ئۇنداق بىر ئىش بولمايدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ ئاياللارنىڭ جىھاد مەيدانىغا چىقىپ، مەن ئەرلەرگە ياردەم قىلىپ، مەن تاماق ئېتىپ، ئاغرىپ قالغان بولسا ياكى يارىدار بولغان بولسا، ئۇ يارىدارلارنى داۋالاش ئارقىلىق مۇنداق بىر ئىش قىلسىچۇ ئۇ بولىدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، ئۆزىنىڭ ئاياللىرىنى بىللىچۇ، يەنى ئېلىپ چىققان. شۇنداقچۇ ئېلىپ چىقتى. ئېلىپ چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن چەك تاشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭكى ئوتتۇرىمىزدا بىر ئۇرۇش، بىر غازاتقىكى، غازات قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ غازاتنى. يەنى بىر ئۇرۇش قىلماقچى بولغان بىر ئۇرۇشنىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر چىقماقچى بولۇپ، بۇنىڭغا بىزنىڭ ئوتتۇرىمىزدا چەك تاشلىدى. ئۇ قاۋۇ بەنى مۇستەلىق، مۇرەيس دەيدىغان بىر ئۇرۇش بار. شۇ ئۇرۇشنىڭكى ئۆزى شۇ. شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىگە مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ مەن بىللىچۇ بىر چەك تاشلاپ، ئۆزى ئايالىنى كىم چىققان بولسا شۇنى ئېلىپ چىققان. شۇنىڭ بىلەن چىقىپ قالدى دەيدۇ ئائىشە. مېنىڭكى مېنە چېكىم. مېنىڭ چېكىپ قالدى شۇ ئۇرۇشقا. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە مەن شۇ چىقتىم. بىر نېمەسىدىن كېيىنكى ھىجاب ئايىتى چۈشكەندىن كېيىن. ھىجاب ئاياللارنىڭكى ئۆرەت جايلىرىنى يېپىشتىن ئىبارەت بولغان مەن مۇشۇ ئايەتچۇ بار. شۇ ئايەتنىڭ ئۆزى نېمە؟ يا ئەييۇھەن نەبىييۇ قۇل ئەزۋاجىكە ۋە باناتىكە دېگەن ئايەتنىڭ ئۆزىچۇ شۇ. شۇ بولغاندىن كېيىن ۋە ئۇنىڭدىن باشقا ۋەل يەزرىبنە بىخۇمۇرىھىننە ئەلا جۇيۇبىھىننە دېگەن ئايەت. ياكى ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئايەت بار. شۇ ئايەتنىڭ ئۆزىدە ھىجاب ئايەت دېگەننىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمانىڭ ئىختىلاپ بار. قا ئايەت بۇ؟ سۈرە نۇردىكىمۇ يا ئەھزابتىكىمۇ قا ئايەت؟ يەنى ئىشقىلىپ، ئاياللارنىڭكى ھىجاب ئايىتى چۈشكەندىن بۇرۇن بۇ ئاياللار شۇنداق يۈرەيتتى. يەنى چېچى يالىڭاچ ياكى مۇنداق بىر ئۇ چاغدا ئۆرپ-ئادەتتىمۇ بۇ ئاياللارنىڭكى ئۆزى بۇ ئەرەبلەر قانداق تۇرسا شۇنداق يۈرىدىغان گەپ. ئۇنداقلا رەسۋا ئەمەس ھازىرقىدەك. مانا شۇ ئايەت چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆرەت جايى دەپ بەكىتىلگەن شۇ جاينىڭكى ئۆزى نېمە قىلىنغان؟ مانا يېپىشنىڭ ئۆزى ئاياللارغا پەرز قىلىنغان. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئايەت چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن مەن نېمە قىلدىم؟ مەن شۇ سەپەرگە شۇ چىقىپ قالدىم. ئەمدى بۇ ئۇرۇش قايچىنچى يىل بولغان؟ بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى تارىخىي ھىجرەتنىڭكى بەزىلەر 4-يىلى بولغان دەيدۇ. بەزىلەر 5-يىلى، يەنە بەزىلەر 6-يىلى بولغان دېگەن مۇشتاق نېمىدە كۆز قاراشتا. يەنى تارىخىي ھىجرەتنىڭكى، ھىجاب ئايەتنىڭكى چۈشۈشىنىڭ ئۆزى مۇشۇ ۋەقە بولۇشتىن بۇرۇن، يەنى ھىجرەتنىڭكى ئىككىنچى، ئۈچىنچى يىللىرى بوپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا رەسمىي مانا ھىجابلىنىش كېرەك دېگەن ئايەتچۇ چۈشۈپتىكەن ئاياللارغا. شۇنىڭ بىلەن مەن مۇشۇنداق بولدۇم. ئۇنىڭدىن كېيىن مەن چىقتىم. چىققاندىن كېيىن، فأنا أحمل من هودج. ئۇنداق بولغاندىن كېيىن مەن كۆتۈرۈلدۈم مەن كاجۋىنىڭكى كاجۋىغا ۋە چۈشۈرۈلدۈم مەن ئۇ كاجۋىدىچۇ مەن چۈشۈرۈلدۈم. يەنى مېنى ئاندىن كېيىن ئېلىپ ماڭىدىغان نېمىنىڭ ئۆزى تۆگىنىڭكى دۈمبىسىگە ئارتىدىغان ساندۇققا ئوخشايدىغان مۇنداق نەرسە بار. ساندۇققا ئوخشايدىغان، تۆت ئەتراپى مۇنداق ياغاچتىن قىلىنغان ئېگىز ئەتراپى ئېتىلگەن مۇشۇنداق نەرسە بار. بۇنى ئەرەبچىدە ھەۋدەج دەيدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلى نېمە دەيدىكەن بۇنى؟ كاجۋا. يەنى كاجۋا دەيدۇ، بۇرۇنقى گەپ ئوخشايدۇ بۇ پارسچە. مۇشۇنىڭغا ئاياللار شۇنىڭغا ئولتۇرىدىكەن. شۇنىڭغا ئولتۇرۇپ، ئۇنىڭ ئىچى گويا ئۆيدەك ئەمدى. بىر ئادەم، ئىككى ئادەم، ئۈچ ئادەم ئولتۇرسا بولىدۇ. شۇ كۆتۈرگەن ئاندىن كېيىن مېڭىپ ئىككى تەرەپكە مۇشۇنداق قىلىپ، ئاشۇنداقچۇ ماڭىدىغان گەپ. مەن شۇنىڭغا مىندۈرۈلدۈم ۋە ئۇنىڭدىن چۈشتۈم. مۇشۇنداقچۇ قىلىتتىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ماڭدۇق، مەدىنەدىن چىقىپ شۇ، نېمە، شۇ بەنى نېمە، مۇستەلىق، يەنى مۇرەيسى دېگەن ئۇرۇشقا قاراپ بىز نېمە قىلدۇق؟ شۇنىڭ بىلەن ماڭدۇق. ماڭغاندىن كېيىن سىرنا. ھەتتا ۋاقتىكى ئەمدى ئۇ يەر بېرىپ كەلدۇق، ئۇرۇش تۈگىدى. ھەتتاكى مانا قاچانكى مانا پارىغ بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى شۇ قېتىملىق ئۇرۇشىدىن. ئۇرۇشنى ئەمدى رەسمىي غەلىبىلىك تۈگىتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردىچۇ قايتقان، قەپەلە. ئۇنى تۈگىتىپ قەپەلەچۇ، يەنى مەدىنەگە قايتقان. مانا قايتقاندىن كېيىن، قايتىش يولىدا بولغان ۋەقە دەيدۇ مۇشۇ بۆھتان چاپلاشتىن ئىبارەت بولغان بۇ ۋەقەنىڭ يۈز بېرىشى شۇ ئۇرۇشتىن قايتىپ مەدىنەگە قايتىپ كېتىۋاتقان بولغان ۋاقىتتا بولغان. ۋە يېقىن قالغان ئىدۇق بىز مەدىنەمگە. مەدىنەمگە يېقىن قېلىپ قالغان ئۇ يەرمۇ تۈگەپ. شۇنىڭ بىلەن، بىلدۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر كېچىسى مەن رەھىلگە كۈندۈردى. يەنى مېڭىشقا. يەنى ئۇلار كۈندۈزى مېڭىپ، ئاخشىمى يېتىپ، نەگە بولغان بولسا، شۇ يەردە ئاندىن كېيىن ئەتىسى قوپۇپ ماڭىدىغان گەپ. ئۇ كېچىمۇ كۈندۈز ماڭمايدۇ ئەمدى. ئۇ چاغ تۆگىدە ماڭىدۇ، پىيادە ماڭىدۇ. پىيادە ماڭغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى كۈندۈزى ماڭسا، كېچىسى ئارام ئالىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىپتۇ ئەمدى. شۇ بىر كېچىسى مەدىنەم ئاز قالغان ۋاقىت ئۆزىدە ئەمدى ياتىدىغان جاينىڭ ئۆزىدە چۈشكەنتۇق، شۇنىڭ بىلەن ۋاي مېڭىلماي، قوپۇڭلار، قوپۇڭلار، ماڭىمىز دېگەن ئىشچۇ بولدى. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەنمۇ تۇردۇم. مەن ئول بىر زاماندىكى ئېلان قىلدىلار، ئۇلار كۆچۈشنى، مېڭىشنى. مېڭىشنى ئېلان قىلغان ۋاقتىمىزدا مەنمۇ نېمە قىلدىم؟ تۇردۇم. يېتىپ ئۇخلاپ تۇرىدىغان جايىمنىڭ ئۆزىدىن. شۇنىڭ بىلەن ماڭدىم مەن دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ مېڭىش جەريانىدا، ۋاي مېڭىڭلار، قوپۇڭ دېگەن ۋاقتىمىزدا مەن قوپۇپ ماڭدىم. مېڭىپ ھەتتاكى ئۆتۈپ كەتتىم مەن، ئەسكەرنىڭ بىر يېرى بار. ھۇدۇدنىڭ ئىچىدە سەل ئۆتۈپ ئۇ تەرەپكە باردىم. ئەمدى كىچىكمۇ يا چوڭ تەرەت قىلماقچى ئىكەن، شۇ يەردە نېمە قىلدىم؟ ئۆتۈپ كەتتىم. مەن مېنىڭكى شەنىمنى تۈگىتىپ ئىدىم. يەنى مېنىڭكى شەنىم نېمىدى؟ مېنىڭ ئەھۋالىم، يەنى ئۇ تەرەت سىندۇرۇش. تەرەت سىندۇرۇشتىن ئىبارەت بولغان ئىشنى مەن تۈگىتىۋىدىم. ئالدىنى قىلىپ كەلدىم مەن، ھېلىقى چۈشكەن جاينىڭكى ئۆزىگە، يەنى رەھل، يۈك بار يەرنىڭكى ئۆزىگە مەن نېمە قىلىپ كەلدىم؟ ئالدىنى قىلىپ كەلدىم. كېلىپ شۇنىڭ بىلەن، ئالدىنى قىلىپ كېلىپ، شۇنىڭ بىلەن قارىدىمۇ سىلىدىم مەن مېنىڭ كۆكسۈمنى. كۆكسۈمنى شۇنداقلا سىلىسام، شۇنداقلا ئاندىن كېيىن مەن ئۈچۈن بولغان بىر ئىقىد، يەنى گىلاپ. ئىقىد دېگەن ئەقەدە، يەقىدە، ئەق دېگەن چىگدى دېگەن گەپ. يەنى بىر ژىپنىڭكى، ژىپكا ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ھېلىقى تۆمۈر يا ئالتۇن يا كۈمۈش نەرسە كېرەكنى يا تاشنىڭ ئۆزىنى ئۇنى تېشىپ، مۇشۇنداق ھېلىقى ھالقىدەك مۇشۇنداق ئۆتكۈزگەنلىكىنىڭ ئۆزىنى بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ياسالغان نەرسىنىڭ ئۆزى بوينىغا سالىدىغان ئىقىد دەيدۇ. يەنى ئەقىد چىگىلگەن نەرسە دېگەن گەپ باغلايدۇ ئەمدى. يەنى گۇلاپ دەيمىزغۇ بىزنىڭكى مۇشۇ بوينىغا سالىدىغان نەرسە ھازىر ھالقا دەيدۇ يەنى. مانا شۇ نەرسىنىڭكى ئۆزى، نېمە بولدى؟ مەن ئۈچۈن بولغان ئىقىد، بۇ ئىقىدنىڭكى ئۆزى جەزئى ئەزفار دىن ياسالغان. يەنى جەزئى دېگەن گەپنىڭ ئۆزىمۇ مەخسۇس شۇ ۋاقىت ئۆزىدە ئاياللارنىڭكى بوينىغا مۇشۇنداق، نېمە قىلىدىغان، يا تاشتىن ياكى بولمايدۇ مۇھىم بىر نەرسە كېرەكنىڭكى ماددىسىدىن يا ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزىدىن مۇشۇنداق ھېلىقى باغلاپ قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا بۇنى جەزئى دەيدۇ. ئەمدى ئەزپارنىڭكى جەزئىسىدىن ئىدى دېگەن گەپ. يەنى بەزى رىۋايەتتە زىفار دەيدۇ. زىفار دېگەن بۇ يەمەننىڭكى زىفار دەيدىغان بىر رايونى بار ئىكەن. شۇ مەھەللىسىنىڭكى ئىسمى زىپار دەپ ئاتىلىدىكەن. شۇ زىپار دېگەن جاينىڭ ئۆزىدىن ناھايىتى بەك قىممەت باھالىق، بەك ياخشى، ئوبدان مۇشۇ ئاياللارنىڭكى زىبۇ زىننەت يادىدىغان، ياسايدىغان بىر شەھەر ئىكەن. پۈتۈن شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەرگە شۇ يەردە تارقىلىدىكەن. ئۇنىڭكى ئىسمىنى زىپار نېمىسى ئۇ؟ زىپارنىڭكى زىپار گۇلۇفى، گىلافى دەيدىكەن. زىپار گىلافى دەيدىكەن. مەسىلەن، ھازىرقى دەۋردە، ۋاي، مەسىلەن، دۇبەينىڭكى، دۇبەي گىلافى ياكى ھىندىستاننىڭ ياكى تۈركىيەنىڭ دېگەندەك، مانا مۇشۇنداق شۇ ئاتالىدىكەن. شۇنىڭدىن ئىبارەت بولغان مەن ئۈچۈن بولغان بىر گىلاپ بارتى بوينۇمدا. شۇ گىلاپنىڭكى ئۆزى، گۇلاپ، گۇلاپمۇ، گىلاپمۇ، گۇلاپ. شۇ گەپنىڭكى ئۆزى، شۇڭا جەزمەن ئۈزۈلۈپ كېتىپتۇ ئۇ. ئىنقەتە. جەزمەن ئۈزۈلۈپ كېتىپتۇ دەيدۇ. مۇنداق تۇتسام، شۇ خۇسۇسىيەتكە ئىگە بولغان بىر گىلاپتۇ. يوق، چۈشۈپ قېپتۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قايتتىم مەن دەيدۇ. قايتىپ ئاندىن كېيىن ئىزدىدىم مەن. مېنىڭكى نېمەمنى، گۇلاپىمنى مەن نېمە قىلدىم؟ ئىزدىدىم. ئاشۇ تەرەت قايەرگە بېرىپ. شۇنىڭ بىلەن توختىتىپ قويدۇم مېنى شۇ گۇلاپنى ئىزدەش. توختىتىپ قويدى ئەيەردە. ئۇ يەرگە ماڭدىم، ما يەرگە ماڭدىم، ئۇ يەر قىلدىم، ما يەر قىلدىم. شۇڭا ئەسكەرلەر، ھە، ماڭىمىز دەپ يۈرۈيتتى. شۇنىڭ بىلەن مېنى ئۇ ئىشنىڭ ئۆزى توختىتىپ قويدى. توختىتىپ قويغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئالدىنى قىلىپ مېڭىپ كەتتى. ئانداق بىر كىشىكى مېنى ئېلىپ ماڭغان ئىدى ئۇلار مېنى. لى يەرھەلۇ، مېنى كۆتۈرۈپ ئېلىپ ماڭىدىغان، كاجۋا دېگەن گەپنىڭ ئۆزى يا تۆگىنىڭ ئۈستىگە بولىدۇ، ياكى بولمايدۇ. تۆت ئادەم، بۇ تۆت ئادەم، ئارقىدا ئىككى، ئالدىدا ئىككى ئادەم بولۇپ، تۆت ئادەمنىڭ ئۆزى بۇ كاجۋىنى مۇنداق كۆتۈرۈپ ماڭىدىغان گەپ. كۆتۈرۈپ ماڭغاندىن كېيىن ئۇنىڭكى تۆپىسىدە ئاياللار ئولتۇرىدۇ يا پادىشاھلار مۇنداقچۇ ئولتۇرىدىغان گەپ. مېنى شۇ كۆتۈرۈپ ماڭىدىغان كىشىلەرنىڭكى ئۆزۈم ئۇلىچۇ كېتىپ قالدى. كېلىپ، ئۇلار ئالدىنى قىلدى مېنى كۆتۈرىدىغان كاجۋىنىڭ ئۆزىگە. ئۇنىڭدىكى كۆتەردى ئۇلار مېنىڭكى، مەن مىنىدىغان كاجۋىنىڭ ئۆزىنى كۆتەردى. شۇنىڭ بىلەن بۇلار فەرەھەلۇھۇ ئەلە بەئىرى. شۇنىڭ بىلەن مېنى كۆچۈرۈپ ئېلىپ ماڭدى بۇ ئادەملەر بۇ كاجۋىنى مەن مىنىدىغان، مەن مىنىپ كېتىۋاتقان تۆگىنىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ كۆچۈرۈپ ئاپىرىپتۇ. يەنى تۆگىنىڭكى ئۈستىگە قويغان كاجۋا ئىكەن بۇ. ئۇنى يەرگە ئاپىرىپ چۈشۈرۈپتىكەن. چۈشۈرگەندىن كېيىن يەنە چۈشكەن يەرنىڭ ئۆزىدىن ئۆيدەك بولغان شۇ يەردە ياتىدىغان گەپ. ياتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئېلىپ ماڭغان ۋاقتىمىزدا ئاشۇ بارمۇ يوقمۇ دېمەيلا ئاپىرىپلا ماڭىدىغان كىشى دەپ ئېتىك ئەتراپ بولغاندىن كېيىن كۆتۈرۈپلا ئېلىپ ماڭىدىغان گەپ. كۆتۈرۈپ ئېلىپ مېڭىپ تۆگىنىڭ ئۈستىگىچە قويىدىغان گەپ. قويغاندىن كېيىن، ۋاھالەنكى ئۇلار گۇمان قىلىدۇ، شۇنىڭكى جەزمەن بۇ كاجۋىدا مەنچۇ بار دەپ گۇمان قىلىدۇ. گۇمان قىلغان ۋاقتىدا كۆتۈرۈپ ئېلىپلا شۇ قىلدى. ئەمدى بۇنى ئۇقمامتى. ئۇ بىر كاجۋا دېگەن بىر ياغاچتىن ياسالغان بىر نەرسە. بىر ئادەم ئۇنىڭ ئىچىدە بولسا، يا ئېغىر يېنىكلىك ئىكەن بىلىدۇ. بۇ ئادەمنى بىلمەمتى دېسە دەيدۇ ئەمدى. ۋە بىرتى ئاياللار شۇ زامانلارنىڭ ئۆزىدە يەڭگىلتى. خىپاپ، خەپىپ، يەڭگىلتى. كى مەن ئېغىر ئىچۇ ئەمەستى. ئۇ زاماندىكى ئاياللار. سېمىز ئەمەستى ھازىرقىدەك دەيدۇ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، ئائىشەمنىڭكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاياللارمۇ سەمرىپ، بۇرۇنقىدەك ئۇنداق ئورۇق ئۇنداق ئەمەس، مۇشۇنداق بولۇپ كېتىپتىكەن. ۋە ياپمىغان ئىدى ئۇلارنى گۆش. ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە گۆش يەپ بارمىغان. ئۇ چاغ سەمرىپ قىلىدىغان ئىشچۇ يوقتى. ھەممىسى ئورۇق، مۇشتاقتى. نېمىشقا دېسە، پەقەت يەيتتىلەر ئۇلار مانا تائامدىن بولغان بىر ئۇلقىنى. تائامدىن بولغان ئۇلقا دەيدىكەن، ئۇلقا دېگەن مۇشۇ بىر چىشلەم يەيدىغان بىر خىل يېمەك باركەن. شۇ يېمەكنى يەيدىكەن بىر چىشلەم. ئۇ ھازىرقىدەك ياپتىپ دەپ ئاشۇلا بىر نەرسىگە ئاپپالا شاپپالا قىلىپ، ۋاي يەيدىم دېدىم دەپ ئۇنداق يېمەيدىكەن. مۇشۇنداق يەيدىكەن بۇلار. دەيدۇ. مۇشۇنداقچۇ يەيتتى. مەن مۇشۇ سەۋەبتىن ئۇ زاماندىكى ئاياللارنىڭ ئۆزى ناھايىتى ئورۇق، مۇشۇنداق يېنىكچۇ ئىدى دەيدۇ. يېنىكچۇ ئىدى. شۇڭا يېنىك بولغانلىقتىن ئىنكار قىلمىدى قوۋم. ئۇ بىر زاماندىكى مېنى كۆتەردى ئۇلار بۇ كاجۋىنى، ئۇ بىر زاماندىكى كۆتەردى ئۇلار ئۇ كاجۋىنى. كاجۋىنى كۆتەرگەن ۋاقتىدا قوۋمنىڭ ئۆزى ئىنكار قىلمىدى. كاجۋىنىڭكى ئېغىرلىقىچۇ ئىنكار قىلمىدى. ۋاي، بۇ يېنىك بولۇپ قالدى يا، بۇ ئايشە بارمۇ يوقمۇ دېمەستىنلا. چۈنكى مەن يېنىك بولغاندىن كېيىن ناھايىتى ئورۇق. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ئېلىپ ماڭدى. شۇنىڭ بىلەن ئۇنى نېمە قىلىپ كەتتى؟ ئۇنى كۆتۈرۈپ ئېلىپ كەتتى. كۆتۈرۈپلا ئاندىن كېيىن تۆگىنىڭ ئۈستىگىچۇ يۈكلىدى. ئەمدى يەنە بىر گەپ ئاندىن، مۇشۇنداق ئىش بولدى، جەريان مۇشۇ. يەنە بىر گەپ بولغان ئىدى، مەن بىر قىز بالا ئىدىمكى، يېشى يېڭى. يەنى مەن تېخى يېڭى. يەنى دېمەك، شۇ ھىجرەتنىڭكى تۆتىنچى، بەشىنچى يىلى بولغان ۋاقىت ئۆزىدە، يەنى دېمەك، ئائىشەمنىڭكى ئۆزى بۇ 14، 15 ياش ئەتراپىدا دېگەن گەپ. 14، 15 ياش. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە ئائىشەم 18 ياشتا قېپتىكەن. 18 ياشتا قېپتىكەن. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە 14، 15 ياش ئەتراپىدا ئىدىم دېيىشىم دەيدۇ. شۇنداقتىن، شۇنىڭ بىلەن، قوزغىدى ئۇلار تۆگىنى ئەمدى، كاجۋىنىڭ ئۆزىنى تۆگىگە يۈكلىگەندىن كېيىن، ئۇلار ئاندىكى كاجۋىنى، تۆگىنىڭ ئۆزىنى قوزغىدى ۋە مېڭىپچۇ كەتتى. مېڭىپ كەتتى دەيدۇ. ئائىشە مۇشۇنىڭ ئىچىدە باركەن دەپ كەتتى. شۇنىڭ بىلەن مۇشۇ ئىش بولدى. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ كېتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قارىسام، ۋەقە شۇنداق بولدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ھېلىقى يۈتۈپ كەتكەن مېنىڭكى نېمەمنى، گۇلاپىمنى، مېنى جەش مېڭىپ كەتكەندىن كېيىن تاپتىم. ئەسكەرلەر مېڭىپ كەتكەندىن كېيىن تاپتىم دەيدۇ ئەمدى. بۇنى تاپتىم. شۇنىڭ بىلەن كەلدىم مەن، ئۇلارنىڭكى چۈشكەن جايىغا كەلدىم. ئەمدى ئۇلار بىز كېچىنى ياق چۈشكەن يەرگە كەلدۇق. لېكىن ئۇ جاينىڭ ئۆزىدە ھېچكىم يوقكەن دەيدۇ. قارىسام ھېچكىم يوق. ئەمدى شۇنداق قاراڭغۇنىڭ ئىچىدە ئائىشەمۇ باتۇر يامانكەن. ئۇ ئاياللار شۇنداق يا قاراڭغۇ يەردە بىر يەرگە بارالامدا؟ بارالمايدۇ ھازىر. ئۇ قورقماي بېرىپتىكەن ئەمدى. نېمە ئىش بولايۇ دېمەي. شۇنىڭ بىلەن مەقسەت قىلدىم مەن. ئەمەمتۇ دېگەن، ئەممە يەئۇممۇ دېگەن، يەنى باشلىدىم، مەقسەت قىلدىم دېگەن گەپ بولدى، نىيەت قىلدىم دېگەن گەپ. مەقسەت قىلدىم مەن، مېنىڭكى چۈشكەن جايىمدىكى بېرىتىمەن ئۇ جايدا. مەن چۈشكەن جاينى شۇ ئۇقىدۇ ئەمدى. ئۇققاندىكىن شۇ جاينى مەقسەت قىلىپ شۇ يەرگە تۇردۇم. شۇ جايىمنىڭ ئۆزىگە كەلدىم. كەلدىم، گۇمان قىلدىم مەن، شۇنىڭكى جەزمەن ئۇلار مېنى يوقىتىدۇ، ئۇنىڭدىكى مېنى دەپ، ئاندىكى ماڭا تەرەپكە قايتىدۇ دەپ گۇمان قىلدىم. ئۇلار بىردەم بارغاندىن كېيىن بەلكىم بىرەرسى ئۇقۇپ، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپ، قېنى بۇ ئائىشەم دەپ گەپ قىلىپ، مۇنداق قىلىشىچۇ مۇمكىن. شۇنى ئۇقۇپ، ئاندىن كېيىن مېنى قايتىدۇ، ئانداق بولغاندا جايىدا يېتىپ تۇراي دەپ مۇشۇ يەرگە كەلدىم. شۇ ئارىدىكى مەن ئاشۇنداق ئولتۇرغۇچى ئىدىم. شۇنىڭ بىلەن ماڭا مېنىڭكى ئىككى كۆزۈم شۇنىڭ بىلەن غالىب كەلدى. شۇنىڭ بىلەن ئۇخلاپ قالدىم دەيدۇ. ئۇ ئۇخلاپ قالدىم. ئەمدى بۇ بىر ھېكمەت. ئەگەر ئۇنداق بىر ئۇخلاپ قېلىشتىن ئىبارەت بۇنداق بىر نەرسە بولمىغان بولسا، ئادەممۇ يوق، قاپقاراڭغۇنىڭ ئىچىدە تاڭ ئاتمىغان تېخى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن قورقۇنچ بولۇپ تېخى بىر نېمە بولغان گەپ. بۇنىڭغا قارىتا ئاللا تائالانىڭكى بىر ئادەمگە مۇشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئۈيدەش، مۇشۇنداق ئۇخلاشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر نەرسە بەرەكلىك بېرىشنىڭكى ئۆزى بۇ بىر نېمەت. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مەن ئۇرۇش قىلغان ئەسكەرلەرنىڭ ئۆزىگە مۇشۇنداق ئۇرۇش جەريانىدا ئەسكەرلەر كاپىرلار تەرەپ بەك نېمە بولغان بولسا، ئەنە، بىز ئۇلارغا نوئاس، يەنى ئۇلارغا ئۈيدەكتىن ئىبارەت بولغان بىر خىل راھەتلىك بەردۇق دەيدۇ. شۇڭا ئۇلار كېتىپ بارغان تەرەپتىكى ئەسكەرلەرنىڭ جىق ياكى نېمە بولماسلىقىلا شۇڭا تاپ بۇ ئۇرۇشقا شۇ بارىدۇ. بۇ بىر نېمەت. ئۇيقۇسىزلىقنىڭكى ئۆزى ئەڭ چوڭ خەتەر. ھازىر شۇنداققۇ ئەمدى. ئۇخلاپ باقمىسا بىر ئىككى كېچە ئۇ ئادەم ساراڭ بولىدىغان گەپ. ۋە بىرتى سافۋان مۇئەتتەل سەلمى، ئاندىكى زەكۋانى دېگەن ئادەم. بۇ ئەمدى زەكۋانى دېگەن گەپنىڭ ئۆزى بىر سەلمى ئىكەن. يەنى بەنى سەلم قەبىلىسىدىن دەمدۇ. ئۇنىڭكى زەكۋان قەبىلىسى شۇ يەردىن ياشاپ ئۆتكەن ئادەم ئىكەن. شۇ ئادەم ئەسكەرنىڭكى ئارقىسىدا بولىدىغان ئادەمتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەسكەر بىر يەرگە چۈشۈپ ماڭغان ۋاقتىدا ھەر قانداق ۋاقىتتا بىر ئادەمنى قويۇپ، سەن بىز كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن كېتىپ بولغاندىن كېيىن سەن ما يەردە بىر نەرسە قېلىپ قالدىمۇ، قالمىدى، سەن ئۇنى تەكشۈرۈپ، ئاندىن كېيىن بىزنىڭ ئارقىمىزدا ماڭ دەپ قويىدىغان بىر ئادەت باركەن. بۇچۇ باركەن. شۇ ئادەم شۇنىڭ قاتارىدىن ئىدى. شۇنىڭ بىلەن تاڭ ئاتتۇردى. فأصبح عند منزلي. شۇنىڭ بىلەن تاڭ ئاتتۇردى بۇ، مېنىڭكى چۈشكەن جايىمنىڭكى ئۆزى تاڭ ئاتتۇردى بۇ ئادەم. چۈشكەن جايىم تاڭ ئاتتۇردى. شۇنىڭ بىلەن كۆردى بىر ئىنساننىڭكى قارىچۇقىنىڭكى ئۇخلىغان. ئىنسان قارىچۇقىنى كۆردى تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مېنىڭ قېشىمغا كەلدى. ۋە بولغان ئىدى، كۆرگەن ئىدى بۇ سەفۋان ھىجابنىڭكى ئالدىدا. ھىجاب ئايىتى چۈشتىن بۇرۇن مېنى كۆرگەن. ئەمدى ئۇلار شۇ مەدىنەدە ياشىغاندىكىن، ئەمدى ئۆزىنىڭكى تۇرغان جايى بولغاندىكىن، مېنى كۆرگەن ئىدى. شۇنىڭ بىلەن ئويغاندىم مەن دەيدۇ، ئۇنىڭكى ئىستىرجا ئوقۇشى بىلەن. ئۇلار شۇنداقلا كۆرۈپ پەيغەمبەر نېمىنى ئائىشەمنى قارىسا ياتقان ئاشۇ يەردە. قارىسا ئائىشەم. ئائىشەم شۇنداق كۆرگەن، «ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن» دەپ گەپ قىلىپ كېتىپتۇ. گەپ قىلىش ھامانابلا ئاندىن ئويغىنىپ كېتىپتۇ. يەنى دېمەك، ما گەپنى دېيىشى، چۈنكى ما ھېلىقى مۇناپىقلارنىڭكى ئۆزى ئايەدە گەپنى پەيدا قىلغان. بۇ سەفۋان بىلەن ئىككىسى كېچىچە بىر ئىش قىلدى دەپ ئاشۇنداق قارا چاپلاپ قىلغان. قىلغاندىكىن ما گەپنى دېيىشى، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سەفۋاننىڭ ئۆزى مېنى قاراڭغۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تېخى ئاراندا كۆرۈپ، مەن ئۇنىڭكى دېگەن ئاۋازىنى ئاڭلىدىم دەيدۇ. مېنىڭ ئۇ گەپلىشىپ قىلىپ باقىدىغان بىر يېرىم نېمە قىلىدىغان ئىش يوق دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن، ئۇ بىر زاماندا، مانا، ئۇ بىر زاماندىكى چۆكتىدى ئۇ ئۆزىنىڭكى نېمىسىنى، تۆگىسىنى. مانا، ئويغاندىم مەن ئۇنىڭكى ئىستىرجا قىلىشى بىلەن مەن نېمە قىلدىم؟ مەن ئۇنىچۇ نېمە قىلدىم؟ ئۇنى ئويغاندىم. يەنى، ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن دېگەن ۋاقىتتا ئويغىنىپ كەتتىم. مانا، ئۇ بىر زاماندا چۆكتىدى ئۇ ئۆزىنىڭكى تۆگىسىنى. تۆگىسىنى نېمە قىلدى ئاندىكىن؟ ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن دەپ ئائىشەم كەپتى دەپ، ئۇ چاغدا تۆگىنىڭكى ئۆزىنى ياتقۇزىدىغان گەپ. ئاناخا دېگەن ياتقۇزدى، يەنى چۆكتۈردى دېگەن گەپ. چۆكتۈردى دەيدۇ. شۇنىڭ بىلەن دەستىدىن بۇ سەفۋان شۇ تۆگىنىڭكى قولىغا نېمە قىلدى؟ دەسسىدى. يەنى تۆگىنىڭكى ئادەتتە چۆكتۈرۈش ئۈچۈن پۇتىنى يا قولىغا مۇنداق دەسسەپ قويىدىكەن. دەسسىگەندىكى تۆگە ئوقۇپ ئاندىكى ياتىدىكەن. شۇنىڭ بىلەن ياتقاندىن كېيىن مەن مىندىم مەن دەيدۇ شۇ تۆگىگە. ھېچقانداق گەپ قىلىشماپتۇ يەنى. ھېچقانداق گەپ، مىندىم. شۇنىڭ بىلەن ئېلىپ ماڭدى بۇ سەفۋان ھالىتىگە يېتىلەيدۇ مېنى. يېتىلەيدۇ مېنىڭ بىلەن، نېمىنى، مانا مۇشۇ تۆگىگە. تۆگىگە، تۆگە بىلەن بىللە مېنى يېتىلەپ مۇشۇنداق نېمە قىلدى، بىللىچۇ ئېلىپ ماڭدى. ماڭدى بۇ سەپۋان ھالىتىگە يېتىلەيدۇ. مېنى سەپۋان تۆگە بىلەن نېمە قىلىدۇ؟ يېتىلەپ مۇشۇنداقچۇ بىللىچۇ ئېلىپ ماڭدى. ھەتتاكى يېتىپ كەلدۇق بىز ئەسكەرگە. مانا ئۇلار بىر نېمىسىگە چۈشتى، ئۇلار مانا مۇئەررىسىن بولغان ھالەتتە چۈش ۋاقتىغا يېقىن. نەھر دېگەن ۋاقىت دېگەن گەپ، مۇئەررىس دېگەن چۈشكەن دېگەن گەپ بولىدۇ. مۇئەررەسە، يۇئەررىسۇ دېگەن بىر يەرگە چۈشكەننىڭ ئۆزى تەرىس دەيدۇ، چۈشتى دېگەن گەپ. يەنى چۈش ۋاقتىنىڭ ئۆزىدە، چۈش بولاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا چۈشكەندىن كېيىن ئاندىن كېيىن بىز ئۇلارغا يېتىپ باردۇق دەيدۇ ئەمدى. شۇنداق يىراق يېتىپتىكەن. شۇ يېتىپ بارغاندىن كېيىن ئىشنىڭ باشلاندى ئەمدى. قانداق باشلاندى؟ ھىيلە بولۇپ كەتتى، ئانداق بىر كىشىلەركى ھىيلە بولدى. چۈنكى ما ھىيلە بولۇپ كەتتى دېگەن گەپنى ئۆزى ئۇ ۋاقىتتا ئۆزىدە ئېنىق بىلمىسىمۇ، كېيىنكى ئاندىن كېيىن ئايەت چۈشۈپ، ئائىشەمنىڭ رەسمىي پاك ئىكەنلىكى ئىسپاتلانغاندىن كېيىن، شۇ گەپنىڭ ئۆزىگە ئارىلىشىپ قالغانلىقىنىڭكى ئۆزى نېمە بولدى؟ ئۇلار مانا ۋەيران بولدى بۇلار. دۇنيا ۋە ئاخىرەتتە ۋەيران بولدى. بۇ بۇنداق بولسىمۇ، لېكىن شۇنىڭ ئىچىدە ساھابە ئوبدان بىر ئادەملەر بارتتى. بۇ ئادەملەرنىڭ تۆبە قىلىشىدا ئۇلار نېمە بولغان؟ مانا ئۇلارچۇ ئۇنىڭدىن قۇتۇلۇپ قالغان. بۇنىدا ئاندىن ئاللامۇ ئەپۇ قىلغان، ئائىشەممۇ بۇنىڭدىن ئۆتكەن. بۇنىڭكى ئىچىدە بەشمۇ ئالتەيلەن قاتنىشىپتىكەن شۇ ۋەقەنىڭ ئۆزىگە. ئۇنىڭ ئىچىدە بىر دانە ئايال، تۆت دانە ئەر كىشى باركەن. بەش دانە، تۆت دانە. ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ بىرىنچىسى ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇل دېگەن مەدىنەمدىكى 300 نەچچە دانە مۇناپىقلىققا رەئىسى بولغان شۇ ئاساس قىپتىكەن. بۇ گەپنىڭكى ئۆزىنى ئەڭ جىق ئۇلغايتقان، كوچىلاپ يۈرۈپ دەيدۇ، ما يەردىمۇ دەيدۇ، باشقا كىتابلاردىمۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى يەنە تۈگەي دېسە، باشقىلاردىن قوزغاپ ئەچىقىپ، يەنە ئۇنى قىلىش كۆرۈپ، بۇنى قىلىش كۆرۈپ، ئەڭ ئاساس، ئەڭ ئاساس ئابدۇللا ئىبن سۇلۇل دېگەن بۇ مۇناپىق، بۇنى ئاساسىي جەھەتتىن بۇنى قوغداپ چىقىپتىكەن. قوزغاپ چىقىپتىكەن بۇ گەپنى. مانا مۇشۇنداق ئەسلى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان ئادەملەرنىڭ ئۆزى، بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالىدەك بولغان كىشىلەرنىڭ ئۆزى ھەرگىز بۇ گەپنى، بۇ ئىشنى قىلمايدۇ. بۇ ئىمان بۇنى تەقەززا قىلىدۇ. بۇنىڭكى قەلبىنىڭكى ئۆزى نىپاق بولغاندىكىن، كېسەل بولغاندىكىن، قەيەردىكىن مۇشۇنداق ئىسلام دىنىمىزغا، مۇسۇلمانلارغا زىيان نەرسە بولغان بولسا، شۇنى پۇرسەت بىلىپ، غەنىيمەت بىلىپ، شۇنىڭكى ئۆزىدىن، ئۇ يەردىن ئىسلام دىنىمىزدىن، مۇسۇلمانلارنىڭكى ئۆزىدىن نېمە ئالىدۇ؟ ئۆچ ئالىدۇ. بۇ مۇناپىقلارنىڭكى خۇيى شۇ ۋاقىتتىن تارتىپ ئاشتاقتى، ھازىر دەۋرىمىز ئۆزىمىزدە شۇ. ھازىر دەۋرىمىزدىمۇ قەلبى كېسەل بولغان مۇناپىقلار ئىسلام دىنىمىز ۋە مۇسۇلمانلارغا كىچىككىنە بىر نەرسە بولۇپ قالسا، بىر ئادەممۇ بولىمەن، ئاشۇ يەردە تۇتۇپ ئاپىرىپ، ئاندىن كېيىن دېمىگەن قاپچۇ گەپ قالمايدۇ. دىنىمىزنى، ھەتتاكى پۈتۈن دىنىمىزنى مۇقەددەسلەپ تارتىپ ھەممىگە تىل تەگكۈزىدۇ. بۇ مۇناپىقنىڭكى تارىختىن بۇيان دەۋاتقان، قوللانغان ئۇسۇلى. بۇ ھېچقانداق ئۆزگەرمەيدۇ. ئادەم زامان ئۆزگەرسىمۇ بۇنى نېمە قىلمايدۇ، ئۆزگەرمەيدۇ. بۇنىڭكى ئىچىدە مانا ما يەردە دەيدۇ. ۋە بولغان ئىدى، ئاندا بىر كىشىكى مانا بۆھتان چاپلاش دېگەن ئىشقا ئىگە بولغان. بۆھتان چاپلاش دېگەن ئىشقا ئىگە بولۇپ، مەسئۇل بىرىنچى باشلىق قىلغان كىشى كىمتى؟ ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇل دېگەن مۇناپىقتى. ئۇنىڭدىن باشقا مىستەھ. ئاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا ھەپنە دەيدىغان بىر، ھەپنە بىنتى جەھش دەيدىغان بىر ئايال ئارىلىشىپ كەپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ما يەردە تۆۋەندە كەلدى، يەنى مىستەھ دېگەن ئادەم ئارىلىشىپ كەتكەن. ئۇنىڭدىن باشقا ھەسسان بىن سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇما، بۇمۇ ئارىلىشىپ كەپتىكەن. بۇ بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ يېقىن ساھابىسى ھەم شۇنىڭدەك بۇ ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا شېئىر ئوقۇش ئارقىلىق مۇداپىئە قىلىدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام شائىرى بۇ. مۇشۇنداق تۇرغان ئارىلىشىپ كەپتىكەن. ئەمما ئەڭ رەئىسى ئەمدى ئاشۇ مال بولغاننى قىزىتىپ يۈرۈپ مۇشۇنداق قىلغان ئادەمنىڭ مۇشۇ ئىكەن. مۇشۇ، شۇ ئىكەن. شۇنىڭ بىلەن مۇش بولدى. بولغاندىن كېيىن، ھە دەپ، پۇچۇرلاپ مۇشۇنداق گەپنى توختىتىپ قالغاندىن كېيىن، شۇ مەدىنەمگە كەلدۇق. مەدىنەمگە كېلىپلا مەن بىر ئاي ئاغرىپ قالدىم دەيدۇ. مەدىنەمدە. ئەمدى ئۇ سەپەر بولغاندىن كېيىن بۇ يەردە ئاغرىپ قالدىم. ئادەملەر چۆكىدى ئۇلار، مانا ئەسھابۇل ئىفكنىڭكى نېمىسىدىن سۆزلىدى. مانا بۆھتان چاپلاشقا ئىگە چىققان ئاشۇنداق كىشىلەر بار. بۇ گەپ توغرۇلۇق باشقا ئادەمنى چۆكۈپ كەتتى. ۋاي، ئانداق پىچىر-پىچىر-پىچىر قىلىشىپ، ماشۇنداق شۇ بولۇپ كەتتى دەيدۇ جەمئىيەت. كىچىك جەمئىيەت ئۇ تېخى. ئۇ مۇشۇنداق بولۇپ كەتتى. ۋە يەرىبۇنى فى ۋەزەئى. ۋە شەك قىلىدۇ مېنىڭ كېسىلىمدىكى ۋاقىتتا شۇ شەك قىلىدۇكى، جەزمەن مەن كۆرمەيمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر لۇتپۇنىكى بىرتىن مەن كۆرتۈممەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەن بۇرۇن كېسەل بولۇپ قالغان ۋاقتىدا. بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېسەل بولۇپ قالغان ۋاقتىمىزدا مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاجايىپ بەك مېھرىبانتى دەيدۇ. ۋاي قانداق ئەھۋالىڭىز، قانداق بولدى دەپ شۇنداق ئۇنىڭغا مەن مۇئامىلە قىلىپ، مانا ئاشۇنداقچۇ قىلاتتى. بۇ ئىشنىڭكى ئۆزى مەن كېسەل بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ ئىش بولمىدى. بۇ ئىشنىڭ بولماسلىقى ئۆزى مېنى شۇ كېسەل بولغان ھالىتىمدە مېنى شەككە تاشلاپ قويدى. ۋوي، بۇرۇن مۇشۇنداق قىلاتتى، ھازىر قىلمايدىغۇ. بۇ نېمە ئىش بولغاندۇ؟ دەپ مۇشۇ شەككە تاشلاپ قويدى. قانداق قىلدى دېسە، پەيغەمبەر مۇنداق قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىردى، ئۇنىڭدىكى سالام بەردى. سالام بېرىپ دەيتتىكى، كەيفە تىكۇم؟ قانداق سىزلەر دەپ قويدى. تىك دېگەن، يەنى سىز دېگەن گەپ. سىز دېگەن گەپ. يەنى سىلەر دەپ قويىدىكەن، پەيغەمبەر سىزمۇ دېمەي، سىلەر دەپ ھۆرمەت يۈزىسىدىن. مۇشۇ گەپنى دەپ قويىدىكەن. بۇرۇنقى ۋاقىتتەك، ۋاي قانداق ئەھۋالىڭىز، نە ئاغرىيدۇ، ۋاي كېسەل، دارى يەمسىز، مۇنداق دېگەن گەپنى قىلمايدىكەن. مانا بىلمەيمەن، مانا شۇ بولغان ۋەقەنىڭكى ئۆزىدىن ھېچقانداق بىر شەينى بىلمەيمەن. ھەتتاكى مەن نېمە قىلدىم، ئۇ ساقايدىم. ھەتتا نەقەھتۇ، يەنى ھەتتاكى ئوبدان بولدۇم دەيدۇ. يەنى ھەتتاكى مەن نېمە بولدۇم؟ ئوبدان بولغان قەدەر بۇ ھېچقانداق بولغان بىر ئەھۋاللارنى مەن بىلمەيمەن. سەل ئوبدان بولغان قەدەر. ئەمما كېسەل بولدۇم، ماڭا مەن مۇشۇنداق قىلدىم. ئازراق ئوبدان بولغان قەدەر بۇ ئىشنىڭ ئۆزىنى ھېچنېمە بىلمەيمەن دەيدۇ. ئۆيدىن تالاغا چىقمىغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن ئەمدى ئوبدان بولغاندىن كېيىن چىقتىم مەن دەيدۇ بىر كۈنى. مەن ۋە ئۇممۇ مىستەھ. مىستەھ دېگەن ئادەمنىڭكى ئاپىسى مەناسى تەرەپلەرگە. مەناسى دېگەن، يەنى، تەرەت سىندۇرغان جايلار. ئۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەردە تەرەت سىندۇرىدىغان ئايرىم خالا جاي، ئوبۇرنى دەپ ياسالغان، تۆت ئەتراپى مۇنداق ياسالغان بىر جاي يوق. ئۇلار شۇ ھايۋانغا ئوخشاش نەدە كەلسە، مەن ئاشۇنداق كەلگەن يەرگە مۇشۇنداق تەرەت سىندۇرغان ئادىتى باركەن. تەرەت سىندۇرغان ئادىتى بولۇپ، مانا ئەرلەر ئاشۇنداق قىلىدىكەن، ئاياللار سەل يىراق ئۇ يەر بۇ يەر قىلىدىكەن، ئۇ جاينىڭ ئىسمىنى مەناسى دەيدىكەن. مەنسە دېگەن گەپ، يەنى نېمە قىلىدىغان جاي، يىراق جايغا بېرىپ، ئوبۇرنى، يەنى تەرەت سىندۇرغان جاي دېگەن گەپ. مانا مۇشۇ يەرگىچە چىقتۇق. ئاشۇ جاينىڭ ئۆزىگە. ئۇ جاي نېمە ئىدى؟ مۇتەبەررەزۇنا. مانا ئۇ مەناسى دېگەن بىزنىڭكى بىزار، بىراز قىلىدىغان. يەنى بىراز، يەنى بىز ئۇ يەرگە تارەت سىندۇرىدىغان جايىمىز ئىدى دەيدۇ. ئۆيدىن سىرت. ئۆيدىن سىرت. ئاشۇ يەرگە چىقتۇق. چىقمايتتۇق بىز ئۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە پەقەت كېچىدىن كېچىگە چىقتۇق. تارەت، يەنى، ئۇ نېمىگە، ئوبۇرنىغا. چۈنكى كۈندۈزى چىقسا، ئۇ ئاياللارنىڭ تەرەت قىلىدىغان بىر جايى يوق. جاي يوق بولغان خەقچۇ كۆرۈپ قالدى دەپ، قىلمايدىكەن، قارىغان جاي قانداق قىلىدۇ ئەمدى. ۋە شۇنىڭكى ئالدىدىكى بۇ ئىش، شۇنىڭ ئالدىدىكى تۇتۇپ قويىمىز بىز، مانا ئوبۇرنىنى يېقىن بىر جايغا بىزنىڭ ئۆيلىرىمىزگە. بىزنىڭكى ئۆيلىرىمىزگە يېقىن بىر جايغا تۇتۇشتا بۇرۇن بۇ ئىش مۇشتاقتى. بىز سىرتقا چىقىپ، يەرگە بېرىپ، شۇ مەيدانغا بېرىپ، ئاشتاقچۇ قىلىتتۇق. ۋە بىزنىڭ ئىشىمىز ئەۋۋەلقى ئەرەبلەرنىڭكى ئىشىدىن ئىدى بىر يەردە، قۇرۇقلۇقتا. يەنى قۇرۇقلۇقتا ئەرەبلەرنىڭ ئىشى قانداق بولغان بولسا، بىزنىڭكى بۇرۇنقى ئەرەبلەرنىڭكى قانداق قىلدى، ئۇلار يەرگە بېرىپ، ئوشۇق جايغا بېرىپ، ئاشۇ تەرەت سىندۇرۇپتۇ. بىزنىڭ شۇ ۋاقىت ئۆزىدە ئوبۇرنى تۇتۇشتىن بۇرۇن مۇشۇ ئىش شۇ ئىدى. ياكى نېمە قىلىشتا؟ تەنەززۇھ قىلىشتا. يەنى تەنەززۇھ قىلىشتىكى پاكىز بولۇشتا بىزنىڭكى ئەرەبلەرنىڭكى ئەھۋالى قانداق بولغان بولسا، بىزنىڭ ئەھۋالىمىزمۇ بۇرۇنقى ئەھۋاللار، بۇرۇنقى ئەھۋال، نېمە، ئەرەبلەرنىڭ، بىزمۇ شۇنداقتۇق. شۇنىڭ بىلەن ئالدىنى قىلىپ كەلدىم. شۇنىڭ كەلدىم مەن، مەن ۋە ئۇممۇ مۇسا، ئەبى رۇھمىل، ئەبى رۇھمىنىڭكى قىزى بولغان ئۇممۇ مۇسا بىز كەلدۇق. ئوبۇرنىدىن يېنىپ، ھالىتىكى ماڭىمىز. ھالىتى مېڭىپ، ئەمدى مەن تەرەت سىندۇرۇپ ئىشىم تۈگىگەندىن يېنىپ كەلدۇق. شۇڭا تېيىلىپ كەتتى دەيدۇ بۇ ئۇممۇ مۇسا ئۆزىنىڭكى ئابايىسىدا. مىرتاھ دەيدۇ، مۇشۇ ئۆزىنىڭكى ئاياللار كىيىدىغان ئاش كىيىمنىڭكى ئۆزىنى ئۇزۇن، پەلتونىڭ ئۆزىنى ئابايى دەپ، بۇنى مىرت دەيدىكەن. مانا بۇ، شۇ تېيىلىپ كەتتى دەيدۇ، شۇنىڭ پۇتۇشۇپ كەتتى، كىيىم ئۇزۇن بولغاندىكىن. شۇنىڭ پۇتۇشۇپ كەتكەندىكىن دېدى بۇ ئايال، تەئىسە مىستەھ. مىستەھ ھېلاك بولۇپ كەتسۇن، بەختسىز بولۇپ كەتسۇن دېدى. ئېغىر گەپتە. ئېغىر بولغاندىكىن دېدىم مەن ئۇ ئاپىسىغا، بىئسە ما قۇلتى، ئەجەب بىر يامان بىر گەپنى قىلدىڭىز يا. ئايا سىز مانا بەدر ئۇرۇشقا شاھىت بولغان كىشىنىڭكى ئۆزىگە مۇشۇنداق گەپنى قىلامسىز؟ دېسەم دېدى بۇ ئايال، ھەي قىزىم، ئايا ئاڭلىمامسەن، بۇلار دېگەن گەپنى ئاڭلىمىدىڭمۇ سەن؟ دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن خەۋەر بەردى ئەھلى ئىپكىن. بۆھتان چاپلاشتىن ئىبارەت بولغان گۇرۇھلارنىڭكى مەن تۇغقان سۆزلىرىنىڭ ئۆزى ماڭا خەۋەر بەردى. ئۇنداق بولدى، مۇنداق دېدى، ئانداق دېدى دەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن زىيادە بولدى دەيدۇ. ئەمدى ساقىياي دېگەن كېسىلىم زىيادە بولدى، مېنىڭ كېسىلىمگە كېسەل زىيادە بولۇپ كەتتى دەيدۇ. يەنە بىر كېسەل بولۇپ كەتتىم دەيدۇ ئاخىرىدا. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى قايتىۋىدى مېنىڭ ئۆيۈمگە كىردى، مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىپ سالام قىلدى ۋە دېدى، كەيفە يەھدىكۇمۇ دەپ قويدى. قانداق ئەھۋاللىرى، قانداق ئەھۋاللىرى دەپتۇ مەسىلەن. تىك، تا، تى دېگەن ئىسمى ئىشارەتقۇ ئەمدى. بۇ قانداق سېنىڭكى ئەھۋالىڭ دېگەن گەپ. دېگەندىكى دېدىم مەن، شۇنىڭ بىلەن باشقا گەپ قىلمايلا، ئىزەن لى ئىلە ئەبى ئەۋەييە دەپتۇ. ماڭا رۇخسەت بەرسە، مېنىڭ ئاتا-ئانامنىڭ قېشىغا بېرىپ مۇشتاق بېرىشقا ماڭا رۇخسەت بەرسىلە دېدىم. دېسەم، دېدى ئايشە، مەن شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە شۇكى ئىرادە قىلىمەن، شۇ ئىككىسىنىڭكى تەرىپىدىن خەۋەرنى ئېنىق ئۇقۇشنى ئىرادە قىلىمەن. شۇڭا ئىزىن سورىغانتىم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا رۇخسەت بەردى. رۇخسەت بەرگەندىن كېيىن مېنىڭ ئاتا-ئانامنىڭ قېشىغا كەلدىم. ئاتا-ئانامنىڭ قېشىغا كېلىپ دېدىمكى مېنىڭ ئاپامغا، ما يەتەھەددەسۇ بىھىنناس؟ ئىنسانلار نېمە دېيىشىۋاتىدۇ؟ دېسەم، دېدى ئاپام، ھەي قىزىم، بۇنەييەتە، بىنتۇننىڭكى تەسغىر بۇنەي. ھەي قىزىم، قىزچىقىم دېگەن گەپ. ھەۋۋىن ئەلا نەپسىكى شەئن. سېنىڭ نەپسىڭگە ئۆزۈڭنىڭكى ئەھۋالىنى سەن بېسىۋال. نېمە قىل، ئۇنى ئاسانلاشتۇر. ئۇنداق جىددىيلىشىپ، بۇنداقچۇ قىلىپ كەتمە. قەسەم ئاللاغىكى، ھەر ئەينى ئاز، بىر ئايال، مانا ھەرگىز ناھايىتى گۈزەل بولىدۇ. بىر ئادەمنىڭ قېشىدىكى ئۇ ئادەم تېخى ئۇنى بەك ياخشى كۆرىدۇ. مانا ئۇ قىز بالىنىڭ ئۆزى بىر ئايال بەك ياخشى، بەك چىرايلىق، ۋىزائەت دېگەن ناھايىتى كۆزى، يۈز كۆزى چىرايلىق، ئاشۇنداق ئوبدان كېلىشكەن، ئاشۇنداق ئاياللارنى قىز بالىنىڭ ئۆزى ۋىزائەت دەيدۇ. مانا بۇ سەن ئاشۇنداق بىر ناھايىتى ئاز بىر ئاياللار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى ئېرى بەك ياخشى كۆرىدۇ. قالغان ئاياللارغا قارىغان ۋاقىت ئۆزىدە. بولغان ۋاقىت ئۆزىدە ئۇلارغا تېخى نېمە بار؟ زەرائىر بار. يەنى زەرائىر دېگەن گەپنىڭ ئۆزى، ئىككى ئاياللىق، ئۈچ ئاياللىق، تۆت ئاياللىق بولسا بىر ئادەمنىڭ ئۆزى شۇ ھەر بىرىنى ئەرەبچە تىلدا زەررە دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى زەرەر يەتكۈزدى دەپ. چۈنكى ئاياللارنىڭكى، ئاياللارنىڭكى ھەر بىرى بىر-بىرسىدىن، ئاياللار ئەردىن مەنپەئەت ئالغان ئىشقا زەرەر يەتكۈزدى دەپ زەررە دەيدىكەن. مۇشۇنداق زەرەر ئاياللىرى بار. مۇشۇنداق ئېرى بەك ياخشى كۆرىدۇ، بەك چىرايلىق، مۇشۇنداق ئاز بىر ئايال بار. مەن بۇ بالام مېگەرلا بوپ قالسا، ئۇلارغا بۇ ئاياللار ناھايىتى جىق قىلىدۇ. قانداق دۈشمەنلىك جىق قىلىدۇ؟ يەنى زىيانكەشلىك، مۇشۇنداق دۈشمەنلىكنى ناھايىتى نېمە قىلىدۇ؟ جىقچۇ قىلىدۇ، دەپ ئاپام مۇشۇنداق دەپ تەسەللى بېرىپتۇ ئەمدى. تەسەللى بەرگەن دېدىم مەن، سۇبھاناللا، جەزمەن مانا ئىنسانلار مۇشۇ گەپنى قىلىۋاتامدۇ؟ مانا ئائىشە بىلەن سەفۋان ئىككىسى كېچىچە ئاشۇ تۇرۇپ بۇ ئىشنى قىلىپ، مۇشۇنداق يېتىشىپ، مۇشۇ كېپتۇ دېگەن مۇشۇ گەپنى قىلىۋاتامدۇ، سۇبھاناللا، دېدىم دەيدۇ. دېگەندىن كېيىن، دەپ ئاندىن كېيىن دېدى ئائىشە، شۇنىڭ بىلەن شۇ كېچە ھەتتا ئۇخلىدىم، ھەتتاكى تاڭ ئاتتۇردۇم. مانا لا يەرپەئۇ لى دەمە. مەن ئۈچۈن ياش نېمە قىلمايدۇ؟ توختىمايدۇ. ياش شۇ توختىمايدۇ. رەپە دېگەن كېسىل دېگەن گەپ، مەن ئۈچۈن ياش كېسىلمەيدۇ، يەنى توختىمايدۇ. ۋە ئۇيقۇغا مەن ۋە سۈرمە تارتمايمەن، نېمىگە؟ ئۇيقۇغا. يەنى مەن ئۇخلىمايمەن دەيدۇ. ئىكتەھەلە سۈرمە تارتتى دېگەن گەپ. يەنى ئۇيقۇنى مېنىڭ كۆزۈمگە تارتمايمەن. يەنى كېچىچە نېمە يوق، ئۇيقۇچۇ يوق. ئاندىن كېيىن تاڭ ئاتتۇردۇم. تاڭ ئاتتۇرغاندىن كېيىن، مۇشتاق بولدى. ئۇنىڭدىن كېيىن بولغان ۋەقە مۇنداق بولدى. شۇڭا قېشىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى ئەبى تالىپنى، ئۇسامە ئىبن زەيدنى، ئۇ بىر زاماندىكى ۋەھىي توختاپ قالغان. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاللا تائالا ۋەھىي كەلمەپتىكەن. شۇ بىر ۋەقە، شۇ ۋەقە بولغان ۋاقىت ئۆزىدە. شۇڭا بۇنى قىچىرىپ بۇ ئىككىيلەننىڭ ئۆزىنى مېنى مەسلىھەت سالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىسىدىن ئۆزىنىڭكى ئەھلىدىن ئايرىلىپ كېتىشكە، يەنى مەندىن ئايرىلىپ كېتىشكە مەسلىھەت سېلىپتۇ. قانداق قىلسام بولا؟ خەق مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ. يەنى دېمەك، بۇنداق بىر ئىشلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بوپتىكەن. مانا ئائىلىسىگە ھۇجۇم قىلىدىغان، يەنى ھازىرقى دەۋرنىڭكىدەك بالا-ۋاقىلىرى ئۇنىڭغا بۇنىڭغا ھۇجۇم قىلىدىغان مۇناپىقلارنىڭكى ئىش بېشىدىكى، ئوبدان ئىش قىلىۋاتقان، مۇشۇنداق داۋانىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرغان ئادەملەرگە جىسمانىي، ئۇنىڭكى ئەخلاقىي، ئائىلە، مۇشۇ تەرەپتىن ھۇجۇم قىلىۋاتقان ئىشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بوپتىكەن. ھازىرمۇ مۇشۇنداق بار. بۇ مۇناپىقنىڭ ئىشى بۇ. شۇنىڭ بىلەن قانداق قىلسام بولىدىكەن، قانداق بولىدىكەن؟ ئەمدى بۇ ئادەمنىڭ ھەممىسى زاھىرىگە گەپ قىلغاندىكىن، زاھىرىگە قاراپ ئىش ھەرىكەت قىلغاندىكىن، زاھىرى ئاشتاق ۋاي قىپتۇ دەپ دەۋەرگەندىكىن، ئاندىن كېيىن قانداق قىلغان؟ ئاجرىشىپ كېتىدىغان گەپ. يا ئۇنى ھوقۇقتىن چۈشۈرۈۋالىدىغان گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن سوراپ مۇشۇنداق مەسىلە سالدى. مەسىلە سالغاندىن كېيىن، ئەمما ئۇسامەت ئىبن زەيد مانا ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئاندا بىر نەرسىنىڭكى بىلىدۇ ئۆزىنىڭ نەپسىدە، مانا ئۇلارغا بولغان نېمىدىن؟ مېھىر-مۇھەببەتتىن. مانا ئۇلارغا بولغان مېھىر-مۇھەببەتنىڭكى ئۆزىدىن، مانا ئاجىز ئۇسامە بىلىدۇ ئۆز نەپسىدە. يەنى كىمگە؟ يەنى ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىلە تاۋابىتىغا ناھايىتى ياخشى كۆرىدىغان ئادەملەر بۇ. كۆرگەندىكىن شۇنىڭ بىلەن بۇنى ئىشارەت قىلدى. ئىشارەت قىلىپ دېدىكى ئۇسامە، ئەھلۇكە يا رەسۇلاللا. بۇ ئايال ئائىشەم سىزنىڭكى ئەھلىلىرى، يا رەسۇلاللا. بىلمەيمەن، قەسەم ئاللاغا پەقەت ياخشىلىقنى بىلىمەن. بۇنىڭدا خەق دېگەندەك ئۇنداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دېگەن گەپ، ئۇ يالغان. ئۇ نېمە ئۇ؟ ئۇ ھېچقانداق ئاساسى يوق، دېدى. ئەمما ئەلى ئىبن ئەبى تالىپ دېدىكى، يا رەسۇلاللا، ئاللا تائالا سىلىگە تارلىق قىلمىدى. يەنى سەن مۇشۇ ئايالدىن باشقا ئايال ئالساڭ بولمايدۇ دېمىدى. شۇنىڭدەك ئاياللار بۇ ئائىشىدىن باشقا ئاياللار جىق. شۇنداق بولسىمۇ ئەمدى مۇشۇ گەپنى دەپتۇ ئاندا. مۇشۇ گەپنى دەپ، لېكىن مۇشۇنداق ئەمدى. لېكىن سوراپ باقسا سىلەر، ھېلىقى قۇلدىن. قۇل قاۋۇ بەرىرە دېگەن قۇلدىن. بۇنىڭدىن نېمە قىلىپ باقسا، سوراپ باقسا ياكى ئۇممۇ مىستەھتىن دېگەن گەپ، ھېلىقى جارىيەدىن سوراپ باقسا، ئۇ سىلىگە راست گەپنى قىلىدۇ. مەن ما تازا نېمە قىلالمايمەن، شۇندىن سوراپ باقسا، بۇ ئىچكى ئەھۋال بولغاندىكىن، دېگەندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرىرىنى نېمە قىلدى؟ قىچىدى. قىچىرىپ دېدىكى، يا بەرىرە، سەن بۇ ئائىشەم ھەققىدە سېنى شەككە سالىپ تاشلايدىغان مۇشۇنداق بىر نەرسە كۆردۈڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن، شۇنىڭ بىلەن بەرىرە دېدىكى، يا قەسەم ئاللاغىكى، سېنى ھەق بىلەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، ياق، ئۇنداق بىر نەرسە كۆرمىدىم. مەن كۆرمىدىم مەن شۇ ئائىشەمدىن بىر ئىشنىكى، مەن ئۇ ئىشنىڭ ئۆزىنى ئائىشەمگە مانا نېمە قىلىمەن، ئۇنى يۇمىمەن. يەنى ئۇ نەرسىنى شۇ قىلمايمەن. يەنى ئۇ نەرسىنى چۆكتۈرۈپ ئۇنداق قىلمايمەن، جىققىراق. شۇ نەرسىدىن باشقىكى جەزمەن ئۇ بىر قىز بالا. يېشى نېمە؟ تېخى كىچىك. تېخى ئۇخلاپ قالىدۇ، خېمىر يۇغۇرىمەن دەپ. خېمىر يۇغۇرىمەن دەپ، تامىق ئېتىمەن دەپ، مۇنداق تامىق ئېتىش جەريانىنىڭ ئۆزىدە خېمىر يۇغۇرۇپ ئۇخلاپ قالىدۇ دەيدۇ تېخى. ھېچكىم ئۇخلىمايدۇ بولمىسا. مۇشۇنداق چاغدا ئۇخلاپ قالىدۇ. شۇنىڭ بىلەن مانا ئۆي ھايۋانلىرى كېلىدۇ، ئاندىن كېيىن ئۇنىچۇ يەپ كېتىدۇ. مانا مۇشۇنداق بىغەم، مۇشۇنداق ئاق كۆڭۈل، مۇشۇنداق تۈز قىز بۇ. مەن مۇشۇنى بىلىمەن. پەقەت مەن ئاشۇ، يا تەكشۈرۈپ، مانا چوڭقۇر تەكشۈرۈپ، بۇنى مۇنداق سىقىپ، مۇنداق قىلسام، ئاران شۇ چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا نەرسە كۆرمەيمەن. غەمەزە دەيدۇ، چوڭقۇرلاپ نېمە قىلغاننىڭ ئۆزىنى. شۇنىڭ بىلەن مۇشۇ گەپنى دەيدىكەن. دېگەندىن كېيىن ئەمدى دېمەك، بۇ يەردە ئۇممۇ مۇستەھمۇ ئائىشەمنىڭ ئۈستىدە تەزكىيە بېرىدۇ. ئۇسامىمۇ، ئۇسامىنىڭ ئۆزى، ئەر كىشىنىڭ ئۆزى، بۇنى نېمە بېرىدۇ ئۇنى؟ بۇنىڭ ئۈستىگە بۇمۇ تەزكىيە بېرىدۇ. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇمۇ بۇنى بەك ئۇقمايمەن، ئەمما سىز بەرىدىن سوراپ باقسا دېگەندىكىن، ۋاي ياق، ئۇ بەرى دېگەن قۇل تۇرسا، بۇ ئايال تۇرسا قانداق ھېساب بولدى بۇنىڭ گېپى دېمىدى. دېمەك، شۇ گەپكە ئاساسەن ئىككىسىنىڭ گېپىنى قوبۇل قىلىپ، بابقا كەلگەن مۇناسىپ شۇ. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى شۇ كۈندە. شۇنىڭ بىلەن فەزازەرە مىن ئابدۇللا ئىبن ئەبى. ئۆزۈر تەلەپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابدۇللا ئىبن ئەبى، ئابدۇللا ئىبن ئۇبەي سۇلۇلدىن. سۇلۇلدىن ئۆزۈر تەلەپچۇ قىلدى. قاندىكى بۇ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن يەئزىرۇنى مىن رەجۇلىن بەلەغەنى ئازاۋ فى ئەھلى. كىم ئۆزۈر بايان قىلىدۇ ماڭا بىر كىشى ھەققىدىكى ماڭا يەتتى ئۇنىڭكى ئازاسى مېنىڭ ئەھلىمدە. مېنىڭكى بالىۋاقىم ھەققىدە ئازاسى يەتكەن كىشى توغرىسىدا كىم ئۆزۈر بايان قىلىدۇ؟ يەنى ئۇ توغرىلىق بوپتۇ، ئابدۇللا ئىبن ئۇبەي ئۇنىمىغان بولسا، يا رەسۇلاللا، بىز ناماقۇل بولدى. بۇ ھېچقانداق بۇ يوق، بۇ يالغانچى، ئانداق، ئۇنىڭدىن خەپ بولمىسا دېگەن گەپنى كىم قىلىدۇ؟ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپ بوپتىكەن خاتا ئىكەنلىكىنى. شۇڭا قەسەم ئاللاغىكىن، مەن بىلمىدىم، مەن مېنىڭكى ئەھلىمگە، يەنى ئائىشەمگە پەقەت ياخشىدىن باشقا نەرسە كۆرمىدىم. بۇنىڭ ھېچقانداق يامان ئەخلاق، خۇيچۇ يوقكەن. ئۇ، ئۇلى دېگەندەك. ۋە جەزمەن زىكىر قىلدى، بىر نەچچە كىشىلەركى بىلمىدىم مەن ئۇنىڭ ئۈستىگە پەقەت ياخشىلىقنى. سەپۋاننىڭ ئۈستى دېگەن گەپنىڭ ئۆزىمۇ سەپۋاندا ئانداقكەن، مانداقكەن، پەقەت ياخشىنى بىلدىم. تەكشۈرۈپ باقتىم دەيدۇ. ۋە بولمىغان دېدى سەپۋان، كىرىدىغان بولمىدى، مېنىڭ بەلۋاقىمنىڭ ئۈستىگە پەقەت مېنىڭ بىلەن كىرتتى. مەن بىللە شۇ كىرسە كىرتتى، بولمىسا شۇ كىرمەيتتى. مەن مۇشتاق ئادەم. ئۇنداق بولغاندىكىن مال تارقىتىۋاتقان گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ بۇ خاتاكەن دەيدۇ. ئەمدى ئويلاپ باققىلى، بىر ئادەمنىڭكى ئايالى توغرۇلۇق مۇشتاق گەپ قىلسا، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق گەپ ئانداق قىپتۇ دېگەن ھامان ئاپىرىپلا، قانداق قىلىدۇ؟ ئەر بولغان ئادەم ئايالىنى ئۇرۇپ، ئاشۇ نېمە قىلىپ، قويۇپ بەردىم، تالىقىنى ئالدى دەپ مۇشۇنداق قىلغان گەپ. ئەسلى قائىدە بۇ ئەمەس. قائىدە مانا مۇشۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئاللا تائالا، لەقەد كانە فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن لىمەن كانە يۇئمىنۇ بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر دېگەن ئايەت شۇ. مانا ئەر ئايال داۋاسى مۇشۇنداق شەپ بولۇپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن مۇشۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئۇنى ئاقلاش، ئۇنى پاكىز قانداق ئىكەنلىكىنى ئىسپاتلاشنى ئالدىرىماسلىق كېرەك. ئالدىرىماسلىق ئۈچۈن كېرەك. مانا بىر ئادەم كېچىدە ئاش بىر ئايال بىلەن ئاشۇ يالغۇز قېلىپ تېخى پېشىنگە يېقىن، چۈشكە يېقىن ئاندىن ئىككىسى كەلسە، بۇنى نېمە دەپ چۈشىنىدۇ ھازىر ئويلاپ باقايلى قېنى. ھېچقانداق بىر ئەر كىشى قوبۇل قىلالمايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىشنى نېمە قىلىقلىق، پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇنىڭ خاتا ئىكەنلىكى، بۇ ئىشنىڭكى ئاشتاق بىر تەقدىرى بىر ئىلاھىي ئىكەنلىكىنى بۇنى بىلىپ، شۇڭا بۇنى ئالدىرىماقلىق. بۇنى ئاندىن كېيىن مۇناپىقلارنىڭ ئۆزى بۇنى پۇرسەت بىلىپ، ھە دەپ ئوت يېقىپ، بۇنى كۆپەيتىپ، مۇشۇنداق ۋەيران قىلىۋاتقانلىق. مۇشۇ ۋەيران قىلىق. شۇنىڭ بىلەن تۇردى سەئد ئىبن مۇئاز. سەئد ئىبن مۇئاز تۇرۇپ دېدىكى، يا رەسۇلۇللا، ئەنە ۋاللاھى، مەن قەسەم ئاللاغىكى، سىلىگە بۇ ئادەمدىن مەن ئۆزرە بايان قىلىمەن. مەن سىلىنىڭكى نېمە، شۇ ئادەم نامىدا مەن ئۆزرە بايان قىلىمەن. ئەگەر ئۇ ئادەم بولۇپ قالسا، ئەۋس قەبىلىسى بولۇپ قالسا، بىز ئۇنىڭكى گەدىنىگە ئۇرىمىز دېدى. ئەگەر بولۇپ قالسا ئۇ بىزنىڭكى قېرىندىشىمىز خەزرەج قەبىلىسى بولۇپ قالسا، ھەر ئىككىلىسى مەدىنەملىك ئىكەن، بۇيرۇيلا، سىلى بىزنى ئۇنىڭدىن كېيىن شۇ كىشىنىڭ ھەققىدە سىزنىڭ بۇيرۇقنى قىلىمىز. مۇشۇنداق قىلىمىز، دېدى. دېگەندىكى سەئد ئىبن ئۇبادە تۇردىكى، ئۇ خەزرەجنىڭكى سەييىدى ئىكەن. ئەمدى ئا ئادەمنىڭ ئۆزى ئەۋس قەبىلىسىدىن ئىكەن. ئەۋس قەبىلىسى گەدىنى ئۇرىمىز دېدى. ما خەزرەج قەبىلىسى بولغاندىن كېيىن، ئەگەر سىز نېمە دېگەن بولسا، بىز شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ بۇيرۇق ئاساسىي قىلىمىز دېدى. دېگەندىن كېيىن، ۋە بولغان ئىدى، بۇ ئادەم بۇ ۋەقەنىڭ ئالدىدا ناھايىتى ياخشى بىر كىشى ئىدى. سەئد ئىبن ئۇبادە. بۇ كاتتا زات، ئەنە، ئەرش تىرلاپ، ئەرشنىڭكى ئۆزى نېمە قىلغان، ھېلىقى ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا مۇئازمۇ يەنى تىترەپ كەتكەن كىشى. لېكىن كۆتەردى شۇ كىشىنى مەن ھەمىيەت، مىللەتچىلىكتىن ئىبارەت بولغان، يۇرتۋازلىقتىن ئىبارەت بولغان، مەن ئۆزۈنكى قەۋمىنى قوغدايمەن دەيدىغاندىن ئىبارەت بولغان بۇ ئادەم ئىشنىڭ ئۆزى بۇ ئادەم كۆتۈرۈپ قويدى. بۇ ئىنساندا بار، ساھابىنىڭ دەۋرىدە بولۇپ كەپتىكەن. بۇ ئىش شۇ بولۇپ قالغان ئىدى. دېدى، شۇنىڭ بىلەن سەئد ئىبن ئۇبادە. كەزەپتە. ئەمدى ھېلىقى نېمىگە دەپتۇ، ئەمدى ھېلىقى سەئد ئىبن مۇئازغا. يالغان دەپتىڭ، قەسەم ئاللاغا سەن ئۆلتۈرمەيسەن. ۋە كۈچۈڭمۇ يەتمەيدۇ بۇ ئۆلتۈرۈشكە دەپتۇ، مىللەتچىلىك تۇتۇپ كېتىپ. شۇنىڭ بىلەن قوپتى ئۇسەيد ئىبن ھۇزەير. قوپۇپ دېدىكى، كەزەپتە، سەن يالغان ئېيتتىڭ. ئاللا بىلەن قەسەمكى، ئاللا بىلەن قەسەمكى، بىز ئۇنى ئۆلتۈرىمىز. جەزمەن سەن مۇناپىق. سەن مۇناپىق توغرىسىدا تۇرۇپ سەن جېدەللىشىۋاتىسەن. دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بار مەيداننىڭ ئۆزىدە مۇشۇنداق دېيىشىپ كېتىپتۇ بۇلار. دېيىشىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن قوزغالدى ئىككى قەبىلە. ئەۋس ۋە خەزرەج قەبىلىسى ئىككىسى قوزغالدى. ھەتتاكى مەن مەقسەت قىلدى ئۇلار. بىر-بىرسى ئۇرۇشۇپ، ئۆلتۈرۈشىدىغان ئىشنى شۇ مۇشۇنداق قىلىپ قالدى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرنىڭ ئۈستىدە ئىدى. قارىغان چاغدا بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتنىڭ ئىچىدە تۇرۇپ ئادەمنى يىغىپ مۇشۇ گەپنى دەپتىكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشتى، ئۇلارنى شۇ يەڭگىللەتتى، يەنى پەسلەتتى. پەسلىتىپ، ھەتتاكى ئۇلار شۈكتىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۈكتىدى. ۋە بۇ مۇشۇنداق ئىش بولدى، ناھايىتى شۇنداق ئىككى جەمئىيەتنىڭ ئەھۋالى قالامى قالىشىپ، ھەتتاكى بىر-بىرسى ئۆلتۈرۈشنىڭ ئەھۋالىغا يېتىپ كەپتىكەن. مۇشۇ ئەھۋال. شۇنىڭ بىلەن يىغلىدىم مەن، مېنىڭكى شۇ كۈنۈمدە مەن ئۈچۈن ياش توختىمايدۇ ۋە مەن ئۇيقۇغا مېنىڭ كۆزۈمنى نېمە قىلمايمەن، سۈرمەيمەن، يەنى ئۇخلىمايمەن. شۇنىڭ بىلەن تاڭ ئاتتۇردى، مېنىڭكى قېشىمدا مېنىڭ ئاتا-ئاناممۇچۇ ھەر ئىككىسى تاڭ ئاتتۇردى. بىللە. جەزمەن يىغلايمەن ئىككى كۈن ۋە بىر كۈندۈز. ئىككى كېچە ۋە بىر كۈندۈز يىغلايمەن. ھەتتاكى گۇمان قىلدىم مەن، شۇندىكى جەزمەن مېنىڭ بار يىغىنىڭكى ئۆزى مېنىڭكى جىگىرىمنى يېرىۋاتىدۇ. پالىق، كەبەت دېگەن جىگەر دەيدۇ. يىغلاۋېرىپ، ئىككى تەرەپنىڭ ئۆزىدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭكى مۇشۇ جىگىرىم يېرىپ كېتەمدىكىن، بۇ يىغىنىڭ ئۆزى دەپ مۇشۇنداق گۇمان قىلىپ قالدىم دەيدۇ. شۇنداق بەك يىغلاپ كەتتىم دەيدۇ. بۇ خاتا بولغاندىن كېيىن ئەمدى بۇنىڭ ئامالى يوق. ئامال يوق بولغاندا قانداق قىلىدۇ ئەمدى؟ يىغلىماستىن باشقا ئامال يوق. دېدى ئائىشەم، شۇ ئارىدىكى مېنىڭ ئۇلار، ھەتتا ئادەم مېنىڭ قېشىمدا ئىدى، ئولتۇرغۇچى ئىدى. مەن يىغلاۋاتىتتىم. شۇنداقلا رۇخسەت سوراپ قالدى ئەنساردا بولغان بىر ئايال. رۇخسەت سورىغاندىن كېيىن مەن ئۇ ئايالغا مەن رۇخسەت بەردىم. رۇخسەت بولغاندىن كېيىن ئۇ ئايالمۇ ئولتۇردى، ھالىتىكى مەن بىلەن يىغلىشىپ بەردى دەيدۇ. يىغلىغاندىن كېيىن ئۇمۇ يىغلاپ، ۋاي دەپ مۇشۇنداق شۇ قىلدى. شۇنىڭ بىلەن شۇ ئارىدىكى بىز، يەنى دېمەك، شۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىيەت مۇشۇنداق بىر ھالەتتە ئومۇلىشىپ كېتىپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مۇناپىقلارنىڭكى تېرىۋاتقان، قىلىۋاتقان مۇشۇ ئىشنىڭ ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرى بولۇپ، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن پەيغەمبەر بولغان، دۆلەتنىڭ رەئىسى بولغان، ئالىي قوماندان بولغان ئادەمنىڭ ئۆزىمۇ بۇنى كونترول قىلالمايدىغان بىر ھالەتكە يېتىپ كەپتىكەن. دېمەك، ھەر قانداق بىر جەمئىيەتنىڭكى، ھەر قانداق بىر مىللەتنىڭكى تاشقى دۈشمەندىن ئەڭ يامىنى ئىچكى دۈشمەن بەك يامان. ئىختىلاپ. بۇ ئىچىدىن پارچىلىنىدۇ، ئاندىن كېيىن ۋەيران بولىدۇ. بۇ بەك يامان. شۇنىڭ بىلەن شۇ ئارىدىكى بىز شۇنداق ئىدۇق، شۇنداقلا كىرىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىرىپ ئولتۇردى دەيدۇ. ۋە ولم يجلس عندي من يوم قيل في ما قيل في قبلها. ۋە ئولتۇرمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ قېشىمدا بىر كۈندە، مېنى، بىر كۈندىكى دېيىلدى، مېنىڭكى ھەققىمدە ئانداق بىر نەرسە دېيىلدى ئۇنىڭ ئالدىدا. يەنى ئۇنىڭكى ئالدىدا ئولتۇرمايدىغاندەك بىر شەي، ئولتۇرمىغان بىر شەكىلدە ھازىر مۇنداق ئولتۇردى دەيدۇ مېنىڭ قېشىمدا. بۇرۇن ئولتۇرمايدىكەن، ئولتۇرمايدۇ. ھە، كىرىپلا، قانداق ئەھۋالىڭىز دەپ چىقىپ كېتىپ قالىدىكەن. ھازىرچۇ كىرىپ نېمە قىلدى ئۇنى؟ ئولتۇردى دەيدۇ. ۋە جەزمەن تۇرغان ئىدى مەن بىر ئاي. مېنى، دەيدۇ. ۋە جەزمەن تۇرغان ئىدى پەيغەمبەر بىر ئايكى پەيغەمبەر ۋەھىيچۇ مېنىڭ ھەققىمدە ھېچقانداق بىر شەي ۋەھىيچۇ قىلمىغان ھالەتتە بىر ئاي نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى تۇرىدۇ. مېنىڭ يا پەيغەمبەر ئائىشەم ھەققىدە ھېچقانداق ۋەھىي چۈشمەپتىكەن. چۈشمىگەندىن كېيىن ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىنىڭ ئۆزىدە قانداق بىر ۋەقە يۈز بەرگەن بولسا، بۇنىڭغا دەرھال ۋەھىي مۇداخىلە قىلىپ ۋەھىي چۈشتى. مانا بۇ ئايەتنىڭكى، قۇرئانى كەرىم ئايەت چۈشۈشىنىڭكى سەۋەبچۇ شۇ. كۆپ ۋاقىتنىڭ ئۆزى شۇنداق چۈشتى. شۇنىڭ بىلەن دېدى ئائىشەم. شۇڭا شاھىت تەشەھھۇد قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇپ، مېنىڭ قېشىمدا بۇرۇنقى ئولتۇرمىغاندەك ئولتۇرۇپ، يەنە يېنىپ كېلىپ تەشەھھۇد ئوقۇدى، ئاندىن دېدى: يا ئائىشە، جەزمەن شەن يەتتى ماڭا، سىزدىن پالان پالان ئىش يوق يەتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بىتەرەپ قىپتۇ-دە. باشقا ئادەم بولسا گەپ قىلامدۇ ئۇنىڭغا؟ ھەرگىز قىلمايدۇ. ئەگەر بولسىڭىز سىز، سىز پاكىز بولسىڭىز، سىزنى ئاللا تائالا ئۇنى سىزنى قىلىپ پاكلايدۇ. ئەگەر سىز ئۇ ئىشنىڭ ئۆزىنى ئەلمەم، شۇ ئىشنى قىلىپ قالسىڭىز، لەممە دەيدۇ، يەنى مۇنداق كۆڭلى كۆچۈرۈپ مۇنداق قىلىپ قالغان ئىشنىڭ ئۆزىنى لەممە دەيدۇ. ئەگەر شۇ ئىشنىڭ ئۆزىنى كۆڭلى كۆچۈرۈپ مۇنداق قىلىپ قالغان بولسىڭىز، ئاللاغا ئىستىغپار ئېيتىڭ، ئاللاغا تۆۋە قىلىڭ دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغان ئادەمنىڭ ھەممىسى زادى پاكىز، ھېچقانداق چاتاق يوق دېدى. دېگەن كۆڭلى ئەمىن تاپتى. تاپقاندىن كېيىن، ئەگەر سىزدە مۇنداق بولۇپ قالغان بولسا، ئەمدى كۆڭلى ئۆز جايىغا چۈشۈپ، ئاللاغا تۆۋە قىلىڭ ۋە ئاللاغا ئىستىغپار ئېيتىڭ، دەپتۇ. دېگەندىن كېيىن، جەزمەن، مانا بەندە قاچانكى ئۆزىنىڭ گۇناھىنى ئېتىراپ قىلسا، ئاندىن كېيىن تۆۋە قىلسا، ئاللا ئۇ ئادەمنىڭ تۆۋىسىنى قوبۇل قىلىدۇ. دېدى. ئۇ ۋاقىتتاكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى شۇ دېگەن سۆزىنى تۈگىتىۋىدى. قەلەسە مەئى. مانا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بىلەن ھەتتاكى سىزمەيمەن. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ھېچقانداق بىر تامچىنىچۇ سىزمايمەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ ئىشنىڭ ئۆزىدىن ھېچقانداق بىر تامچە سىزمەي، مەندىن تاش نېمىنىڭكى، ئاشۇ ياشنىڭ ئۆزى نېمە قىلدى، توختاپ قالدى. لىككىتىلا نېمىنىڭكى ئۆزى، ياشنىڭ ئۆزى توختاپ كەتتى دەيدۇ. چۈنكى ياخشى گەپتە ئەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قەدەر ياخشى گەپ قىلىپ قالغاندىن كېيىن كۆڭلى كەتتى. ۋە دېدىم مەن مېنىڭ ئاتامغا، ئەجىب ئەننى رەسۇلاللا. مەن مېنىڭ نامىمدىن سەن نېمە بەرگىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جاۋاب بەرگىن دېدىم. جاۋاب بەرگىن دېسەم، دېدى ئاتام، قەسەم ئاللاغا بىلمەيمەن، نېمىنى دەيمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدى. دېگەندىكى دېدىم مەن ئاپامغا، ئۇنداق بولسا سەن مەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سىلە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نەرسىگە سىز جاۋاب بەرگىن دېسەم، دېدى ئاپام، قەسەم ئاللاغا مەنمۇ بىلمەيمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدىغانلىقىمنى. مەن نېمە دەيمەن؟ قىزىمنىڭ ئۆزىنى، مەن شۇ ئىشنى قىپتۇ، ئەمدى تۆۋە قىل دەيمەنمۇ؟ مەن ئۇنداق ئەمەس تۇرسام، يەنى ئۇنداق ئەمەسمۇ دېسەم، ئاخىر قانداق دېۋالسام، نېمە دەيدىغان بىلمىدىم دېدى. مەن مۇشۇ دەرىجىگە بېرىپتىكەن-دە ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى ئائىشە، ۋاھالۇكى مەن بولسام بىر قىز بالا ئىدىمكى، يېشى يېڭى، يەنى بىر كىچىك قىز بالا ئىدىم. مەن ئوقۇمايتتىم، مەن قۇرئاندىن جىق نەرسىمچۇ ئوقۇيالمايتتىم. يەنى شۇ ۋاقىتتا ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بولسىمۇ، قۇرئاندىن جىق نەرسە بىلمەيدىكەن، ئەمما ياد ئېلىپ بۇنداق بىلمەيدىكەن، ھەم كىچىك بولغاندىكىن. دېدىم مەن، جەزمەن مەن قەسەم ئاللاغىكى، جەزمەن بىلىمەن، شۇنىكى جەزمەن سىلەر ئاڭلىدىڭلار. بۇ ئادەملەر پەيدا قىلىپ سۆزلەشكەن نەرسە جەزمەن ئاڭلىدىڭلار. ۋە ئورۇنلىشىپ قالدى. بۇ نەرسە سىلىنىڭكى قەلبىڭلاردا ۋە ئۇنىڭ ئۈستىدە تەستىق قىلىپ قالدىڭلار. ران شۇ گەپنى دېيەلەپتۇ. مۇشۇ ئىنسانلار دېگەن گەپنى ئاڭلاپ، ھا ماقۇل دەپ ئىشىنىپ، ئۇنى تەستىق قىلىپ قالدىڭلار سىلەر، ئادەم بولغاندىكىن. ئەگەر مەن سىلىگە دېسەم، مەن بەرى دېسەم، قەسەم ئاللاغىكى، جەزمەن بۇنىڭدا چاتاق يوق، مەن نېمە ئۇنىڭدا پاك. مەن ئۇنى قىلمايسىلەر، بۇ ئىشتا تەستىق قىلمايسىلەر. خەق دەۋاتقان بولغاندىكىن. ۋە ئەگەر مەن سىلىگە ئېتىراپ قىلسام، بىردە بىر ئىشنى، ئاللا بىلىدۇكى، جەزمەن مەن پاكىز. ھە، بوپتۇ، مەن قىلدىم، دەي. دېگەندىكىن بۇ خاتا. لېكىن ئاللا مېنى پاكىز دەيدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا بىلىدۇكى، جەزمەن مەن پاكىز. ھەر ئاينى نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭا تەستىق قىلامسىلەر؟ ئەگەر ئېتىراپ قىلسام مەن سىلىگە بىردە بىر ئىشنى، قەسەم ئاللاغىكى بىلىدۇ، جەزمەن ئۇنى بەرى. ھەر ئاينى ئۇ چاغدا ماڭا تەستىق قىلامسىلەر؟ قەسەم ئاللاغىكى، مېنى تاپالمايمەن، مەن ئۈچۈن، سەن ئۈچۈن بىر مىسالنى پەقەت يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئاتىسى ئۆزىنىڭ بېشىغا مۇشۇنداق كۈن كەلگەن ۋاقىتنى دېگەن ۋاقتىمىزدىكى سۆزنىڭ ئۆزىنى شۇنى دېيەلەيمەن. ئۇ نېمە؟ فەسەبرۇن جەمىلۇن ۋاللاھۇل مۇستەئانۇ ئەلا ما تەسىفۇن دەپ يەقۇپ ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. دېگەندىكىن مەن مۇشۇ گەپنى دەيمەن. ئاللا ماڭىچۇ ۋەكىل. ئاللا ئۆزىچۇ نېمە قىلالايدۇ؟ مەن بۇنى سەبرى قىلمىسام بولمايدۇ. ئاللا بۇ ماڭا ياردەم قىلىدۇ دېگەن مەزمۇندىكى نېمە بۇ؟ ئايەت. ئانداق بولغاندىكىن ئاللاغا قىلىپ قويدۇم بۇ ئىشنى دەيدۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن دەيدۇ. ئاندىن كېيىن يۆتكەلدىم مەن مېنىڭ كۆپەمگە ياتىمەن دەپ ياتىدىغان چاغ يۆتكەلدىم دەيدۇ. ۋە مەن ئۈمىد قىلىمەن شۇنىكى ئاللا تائالا مېنى پاكىز دېگەن. يەنى پاكىز دەپ بىر نېمە قىلىشنى ئۈمىد قىلىمەن. لېكىن قەسەم ئاللاغىكى مەن گۇمان قىلمايتتىم، شۇكى مېنىڭ ھەققىمدە بىر ۋەھىي چۈشۈشىنى گۇمان قىلمايتتىم. مەن ۋەلا ئەنە ئەھقەرۇ فى نەپسى مىن ئەن يەتەكەللەمە بىل قۇرئان. ۋە مەن ھەر ئاينى مەن مېنىڭ نەپسىمدە قۇرئانى كەرىم مېنىڭكى ھەققىمدە بىر نەرسە دېيىشتىن مەن ئۇنىڭدىن نېمە تۆۋەن. قۇرئانى كەرىم ئەڭ ئالىي سۆز. ئۇنداق بولغاندا مېنى توغرا بىر گەپ قىلمايدۇ دەپ ئۇنداق نېمە قىلمايتتىم، ئۇنداق گەپ قىل دەپ ئۇنداق دېمەيتتىم. شۇڭا بىلەن ۋەلىكىن بەردىم مەن، ئۈمىد قىلدىم، شۇكى كۆرگەن پەيغەمبەر چۈش كۆرگەن بىر چۈشنىكى ئۇنى ئاللا تائالا نېمە قىلىدۇ، ئۇنى مېنى پاكىزلايدۇ. يەنى ۋەھىي چۈشۈش ئارقىلىق پاكىزلايدۇ ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشىنى كۆرۈپ، ئاندىن كېيىن چۈشىنى كۆرسىتىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن پاكىزلايدۇ دېگەن نەرسە كۆردۈم. بۇ نەرسە ئۈچۈن كۆردۈم. شۇنىڭ بىلەن قەسەم ئاللاغىكى تۇغمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى، مانا نېمىدە، ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىدا ۋە ئۆزىنىڭ تۇرىدىغان جايىنى مەقسەت قىلمىدى ۋە ھېچقانداق بىر كىشى ئەھلى بەيتتىن چىقمىدى. ھەتتاكى مەن ئۆزۈم تۇرغان جاينى مەقسەت قىلمىسىگە، يەنى ئۆزۈم كېتىدىغان جايغا مەن پالان يەردە ئولتۇراي دېمىدى. يەنى ئۆينىڭكى ئەھلىدىن ھېچقانداق بىر ئادەم چىقمىدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ۋەھىي چۈشتى دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدىلا ۋەھىي چۈشتى. ۋەھىي چۈشكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇرۇن مېنى چۈشكەن ۋاقتىمىزدا تۇتىدىغان نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتتى. ئۇ نېمىتى؟ بەرھا، بۇرھا ئىدى. يەنى تامچە نېمە؟ تەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي كەلگەن ۋاقتىدا پېشانىسىدىن ئاشۇ نېمىدەك، مەن ئاشۇ ھېلىقى مۇشۇ نېمىدەك ئالتۇن ياكى مۇشۇ دۇمبۇلاق، يەنى پار-پار پارقىراپ تۇرىدىغان مۇشۇ ھېلىقى مەرۋايىتتەك ئاشۇنداق بىر نەرسە تامچە چىقىدىكەن. شۇ نەرسە شۇ بولىدىكەن. شۇ نەرسە نېمە قىلدى؟ يەنى بۇ نەرسە شۇ تۇتتى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن جەزمەن ئاقتى. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن جۇمانغا ئوخشاش. ئەرەقتىن. جۇمان دەپ بىر ئاقىدىغان يەر، يېلىمدەك بىر نەرسە، دەرەخنىڭكى ئۆزىدىن. بۇنى جۇمان دەيدۇ. شۇ جۇماندىن ئاققان نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلغىلى قوپتى؟ ئاقتى دەيدۇ. تەردىن شۇ قىش كۈنىنىڭ ئۆزىدە. قىش كۈنىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي چۈشكەن بولسا، ئاشۇ پېشانىسىدىن ئۇ يەر بۇ يەردىن، ئاشۇ ھېلىقى مەرۋايىتنىڭ تامچىلىرىدەك تەرنىڭ ئۆزى ئاشتاق نېمە قىلىپ كەتتى، ئېقىپ كەتتى. شۇنداق ئىش ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالام بولدى دەيدۇ. بولدى دەيدۇ. ۋەھىي چۈشتى دەيدۇ. پەس ئول ۋاقىتتاكى مېنىڭ ئېچىلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. بۇ ئەھۋال ئېچىلىۋىدى. ۋە ئەلەيھىسسالام كۈلۈۋاتىدۇ. كۈلۈۋاتىدۇ دەيدۇ. بەس بىردىن، بەس كۈلۈۋاتىدۇ. بۇ ئىشنى كۆردۇق. ۋە بولدى، بىرىنچى قىلغان گېپى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇكى دېدى ماڭا ئۈچۈن، يا ئايشە، ئاللاغا ھەمد ئېيتىڭ. ئاللا سىزنى پاكىزلىدى، دېدى. دېگەندىكى دېدى مەن ئۈچۈن مېنىڭ ئاپام، ۋاي قوپۇڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قوپۇڭ ھە، دەپتۇ ئەمدى. ئەمدى دەرھال پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپۇپ، ھۆرمەت بىلدۈرۈپ، مۇشۇنداق قىلىڭ دەپتۇ. ئەمدى ئاپا بولغان شۇنداق دەيدۇ يا. دېگەندە دېدىم مەن، لا ۋاللاھى لا ئەقۇمۇ ئىلەي. قەسەم ئاللاغىكى، ياق، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قوپمايمەن. بۇ يەردە قوپمايمەن دېيىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇنىڭغا ياكى ئۇنى ئۇنىما ياكى نېمە قىلىش ئەمەس. بۇ يەردە ئەسلى پاكىزلىگەن كىشى كىم؟ زات ئاللا. ئاللا بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا قانداق قىلىش كېرەك؟ ئاللاغا ھەمدە ئېيتىش كېرەك. مەن شۇنى دەيدۇ ئەمدى. ۋە ھەمدە ئېيتمايمەن، پەقەت ئاللاغا ھەمدە ئېيتىمەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپۇڭ دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام رەھمەت ئېيتىڭ دېگەن گەپ. رەھمەت ئېيتىشنى پەقەت ئاللاغا قىلىمەن. چۈنكى ئاللا قىلغانتى دېگەن شۇ گەپ. بۇ يەردە ھەرگىز، بۇ يەردە ئائىشەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەت كۆرۈپ ئۇنداق ئەمەس. يەنى ئاش ئىشنىڭكى ئەسلى ماھىيىتىنىڭكى ئۆزىنى كىم قىلغان؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىنسان بولغاندىكىن، ئەتراپىدا ياشاۋاتقان ئىنسانلار بولغاندا بۇ گەپكە ئاساسەن بۇنى ئىشىنىپ قالغان گەپ. يەنى ئىشىنىپ قالغان گەپ. دەپ مۇشۇنداقچۇ دېدى. شۇڭا ئاللا تائالا دېدى. چۈشىدىكى ئاللا تائالا، «ئىننەللەزىنە جائۇ بىل ئىفكى ئۇسبەتۇم مىنكۇم» دېگەن ئايەتۇل ئىفك دېگەن مۇشۇ ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. شۇنىڭ بىلەن مەن نېمە قىلدىم؟ پاك، پاكىزچۇ بولدۇم. دەيدۇ. ئەمدى ئۇ ۋاقىتتىكى ئاللا تائالا بۇ ئايەتنى مېنىڭكى پاكىزلەش ھەققىدە مېنى ئايەتنى چۈشۈردى، دېدى ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ۋە بېرىپتى بۇ ئەبۇ بەكرى ئىنپاق قىلىپتى مىسسەھىبنىڭ ئۇساسىگە. مىسسەھىبنىڭ ئۇساسىگە مېنى قورسىقىنى بېقىپ، ئۆي ۋاقىنى بېرىپ خەجلەپ مۇشۇنداق قىلىدىكەن. مېنى دېدى، نېمە دېدى؟ مېنى ئۇنىڭكى شۇ مىستەھنىڭكى ئەبۇ بەكرى يېقىنداشى، تۇغقانداشى بولغان ئۈچۈن ئۇنىڭكى تۇرمۇشىغا قاراپ مۇشۇنداق بۇ ئىشنى قىلدى. شۇ چاغ دېدىكى، قەسەم ئاللاغىكى مەن ئىنپاق قىلمايمەن، مىستەھكە ھېچقانداق شەينى مەڭگۈ قىلمايمەن. مۇشۇ ئائىشەمگە دېگەندىن كېيىن دەپ مۇشۇ گەپنى شۇ دېدى. دېگەندىن كېيىن شۇڭا ئاللا تائالا بۇ توغرا، بۇ گەپنىڭ ئۆزى توغرا بولمىغاندىن كېيىن تۆۋەنكى ئايەت چۈشتى. ئايەت نېمە دېدى؟ «ۋەلا يەتىلى ئۇلۇل فەزلى مىنكۇم ۋەسسەئەتى» دېگەن ئايەت چۈشتى. مانا سىلىنىڭ ئىچىڭلاردىن مانا پەزل ئىگىسى بولغان، يەنى ئېھسان قىلىدىغان ئادەمنىڭ ئۆزى ھەرگىز ئېھسان قىلىشتا بۇرۇنقىدەك ئېھسان قىلىشتا ھەرگىز كەمچىلىكچۇ قىلمىسۇن. قانداق بۇرۇن قانداق قىلغان بولسا شۇنداق قىلسۇن دېگەن ئايەت نېمە قىلدى؟ شۇ چاغدا چۈشتى. چۈشكەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى، شۇنداق، ۋاي شۇنداق قىلىمەن، قەسەم ئاللاغىكى جەزمەن مەن شۇ ئاللا تائالا مەن ئۈچۈن كەچۈرۈشىنى ياخشى كۆرىمەن. مەن ئۈچۈن گۇناھىمنى ئەپۇ قىلىشىنى ياخشى كۆرىمەن، دەپ ئاندىن كېيىن ئەبۇ بەكرى مېنى مىستەھكە ياندىكى ئۇنىڭغا نېمە قىلدى؟ ئىجرا قىلدى. يەنى مىستەھقە قانچە نەرسە بېرىپ ئىجرا قىلغان بولسا، شۇ نەرسىنى قايتىدىن بېرىدىغان بولدى. ۋە بېرىپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە يەنە سورىغان ئىدى زەينەپ بىنتى جەھشتىن. مېنىڭ ئىشىمنى سوراپتىكەن. يەنى مۇشۇ كېلىدۇ يەنە. مۇشۇ كېلىپ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى يەنە بىر ئايالى بولغان زەينەپتىن ئائىشەمنى سورايدىكەن. ئائىشەمدىن تەدىل، يەنى تەزكىيە سورايدىكەن. سورىغان ۋاقتى ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي زەينەپ، ما ئەلىمتى، ما رەئەيتى. سىز نېمىنى بىلىسىز، نېمىنى كۆردىڭىز ئائىشەم ھەققىدە؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى زەينەپ، يا رەسۇلاللا، ئەھمى سەمئى ۋە بەسەرى. مەن مېنىڭ قۇلىقىمنى ۋە كۆزۈمنى مەن نېمە قىلىپ قالىمەن؟ مۇھاپىزەت قىلىپ ساقلاپ قالىمەن. قەسەم، ساقلاپ قېلىۋاتىمەن. مەن ساقلاپ قالىدىغان ئۇنداق بىر نەرسە كۆرمىدىم ھەم ئاڭلىمىدىم دېگەن يامان بىر گەپنى. قەسەم ئاللاغىكى، بىلمىدىم مەن، ئائىشەمنىڭ پەقەت ياخشىلىقىنى بىلدىم. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ئايالى بولغان زەينەپمۇ مۇشۇنداق دەپتۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوبۇل قىلدى شۇنىڭ بىلەن. شۇ چاغىمىزدا دېدى ئائىشەم بولمىسا. بۇ زەينەپ ئانداق بىر ئايال ئىدىكى، مانا بېرىپتى بۇ ئايال مەن بىلەن نېمە قىلدى؟ ئۈستۈنلۈكنى تالىشتى. ساما، يۇسامى، ساما دەيدۇ، ئۈستۈن. يەنى، قانداق قىلىپ ئىككىسى ئوتتۇرىدا ئۈستۈنلۈكنى تالىشىپ، مەن ساندىن نېمە، سەن مانداق دېيىشىپ ئوتتۇرىدا مۇشۇنداق قىلغان بىر ئايالتى. مەن مۇشۇنداق بىر ئايالتى. مەن مۇشۇنداق تۇرغۇن بۇ ئايالنىڭ ئۆزى ئاللا تائالا شۇ ئايالنىڭ تەقۋالىقى بىلەن بۇنداق بىر ئىشنى قىلىپ قېلىشى ساقلاپ قالدى دەيدۇ. يامان گەپ قىلمىدى دەيدۇ. ۋاي، قويۇۋەتسە، يا رەسۇلاللا، بۇ نېمە قىلدى، ئانداق دېدى، مۇنداق دېمەپتۇ يەنى. مەن بۇنى پەقەت ياخشى كۆرىمەن، يامان بىر ئىش يوق، دەپتۇ. دەپ مۇشۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن بۇ ۋەقەنىڭكى ئۆزى مۇشۇنىڭ بىلەن تۈگىدى. دېدى بۇ نېمە؟ زۆھرى. ۋە ھەدىس بايان قىلىمىزكى، پۇلەيھ ھىشام ئىبن ئۇرۋىدىن، ھىشام ئىبن ئۇرۋىسى ئۇرۋىدىن، ئۇرۋىسى ئائىشەمدىن ۋە ئابدۇللا ئىبن زۇبەيردىن. يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى. دېدى يەنە زۆھرى. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە پۇلەيھ. پۇلەي بولسا رەبىئ ئىبنى ئەبى ئابدۇراھماندىن، يەھيا ئىبنى سەئىدتىن، قاسىم ئىبنى مۇھەممەد ئىبنى ئەبى بەكرىدىن يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى دەپ بەردى. يەنى ما ھەدىسنىڭ دەپ بەرگەن ئۆزى يۇقىرىقىدەك ئاز سەنەد بولغان بولسا، يەنە ئىمام زۆھرىگە ما ئۈچ، تۆت، ئىككى، ئۈچ ئادەمنىڭ ئۆزى مەن ما شەكىلدىمۇ ما سەنەد قىلىش ئارقىلىق مۇشۇ نېمىنى، مەن ۋەقەنى شۇ دەپ بەرگەن. يەنى دېمەك، بۇ ۋەقەنىڭ ئۆزى جەزمەن توغرا شۇ بولغان دەيدۇ. يەنى دېمەك، ما ھەدىسنىڭ ئۆزى شۇنداق جىق، بۇنىڭ دەرس شۇ چىقىدۇ. دەرس چىققاندا باشقا، ھازىر بىز ما بابقا مۇناسىپ بولغان ھەدىسنىڭ ئۆزى نېمە؟ مەن ئايەت پەيغەمبەر مىستەھ، نېمە، مىستەھنىڭ ئاپىسىدىن سورىدى ئايشەمنىڭ ھەققىدە. بۇ ياخشى دېدى. ئۇنىڭدىن كېيىن زەينەپتىن سورىدى. زەينەپ نېمە دېدى؟ ياخشى دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئاياللارنىڭ ئۆزى، بەزى ئاياللارنىڭ ئۆزى تەزكىيە بېرىپ، ھەقىقەت نېمىسىدە توغرا تەزكىيە بېرىپ نېمە قىلسا، ئۇنى نېمە قىلسا بولىدۇ؟ قوبۇل قىلسىچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئاياللارنىڭ ئۈستىدە مۇشۇنداق قىلىش نېمىسى بار؟ ھەققىچۇ بار. دەيدۇ. ئەمدى ئەرلەر كەلگەن ۋاقىتتا ئۆزىچۇ؟ ئەرلەرغۇ زادى ئاياللارنى بېرىدۇ. ئۇنىڭدا ياكى نېمە قىلدى دەپ. ئەرلەر، ئاياللارنىڭ ئەرلەرگە بېرىشلىكى مەسىلىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە ئوخشىمىغان گەپلەر باركەن. بەزىلەرلىرى، يا بولىدۇ، قوبۇل قىلىمىز، بەزىلەرلىرى بولمايدۇ. چۈنكى ئاياللارنىڭ كۆپىنچە ئىشىنىڭ ئۆزى ئۆيدە بولغاندىكىن، ئەرلەرگە ئارىلاشمىغاندىكىن، ئەرلەرنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلمەيدۇ. بىلمىگەندىكىن شۇڭا بۇ ئاياللار، ئەرلەر، ئاياللار ئەرلەرنىڭ ئۈستىدە بۇنداق ھۆكۈمچۇ قىلالمايدۇ، ئانداق مۇنداق دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ دەيدۇ، دەيدۇ. ھازىر دەۋرىمىزدە بولۇپ كەتتىغۇ ئەمدى. ئەر ئايال پەرقى يوق. بولۇپمۇ ھازىرقى مانا توپ ۋە ھاكازا، ۋاتساپ، فەيسبۇك دېگەن نەرسىنىڭ ئۆزىدە بۇنى قاراپ بىلىپ كەلگەن. بۇنى قاراپمۇ بىلگەن بىلەن ئەمەلىيەتتە شاھىت دېگەن گەپ كۆز بىلەن كۆرۈش كېرەك. ھە، بۇ بولىدۇ ئەمدى. بابۇن. ئىزا زەككا رەجۇلۇن رەجۇلەن كەفاھۇ. مانا بۇ بىر گەپ، بىر نېمىدۇر ئۇ، بىر بابتۇر. قاچانكى مانا تەزكىيە قىلسا بىر ئادەم، يەنە بىر ئادەمنى، شۇ تەزكىيە قىلغان ئادەم كىپايە قىلىدۇ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ ئۆزىنى بىر ئادەم تەزكىيە قىپتۇ. ۋاي، بۇ ئوبدان ئادەم بۇ، چاتاق يوق، تەقۋا، مۇتتەقى، بۇ ئادەمنىڭ گۇۋاھلىقىنى قوبۇل قىلغىلى بولىدۇ دېسە، ئۇ چاغدا شۇ يېتىدۇ. ئۇنىڭغا ئاپىرىپ ئىككىنچى ئادەم، ئۈچ ئادەم ئەكەل، تۆت ئادەم ئەكەل دېيىشنىڭ ھاجىتى شۇ يوق دەيدۇ. ئەمدى يۇقىرىدا ئىمام بۇخارىي فى تەدىلى كەم يەجۇزۇ دېگەن بىر بابنى قويغان. يەنى تەدىل قىلغان، تەزكىيە قىلغان ئادەمنىڭكى سانى قانچىلىك بولۇشى كېرەك دېگەنلىكنىڭكى ئۈستىدە بىر باب كەلتۈرۈپ، ئۇ يەردە پەقەت شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئۈستىدە گۇۋاھلىق بەردى دېگەن ھەدىسنى كەلتۈردى. بۇ يەردە ئىككى ئادەم بولدى. ئەمما ئۈچىنچى ئادەمنى دېگەن بولسا ماقۇل دەيتتى دېگەن گەپ شۇنى كىپايە قىلىپ قويدى. مانا ئوپئوچۇق. بۇنىڭ دەيدىكەن، ئىككى، ئۈچ ئادەم شەرت ئەمەس. ئەگەر ئۇنداق بولۇپ قالسا ياخشى. ئەگەر بولمىغان ۋاقتىدا بىر ئادەم، ۋاي ئوبدان ئادەمتى، بۇ ئادەم گۇۋاھلىق بېرىشقا يارايدۇ دېسە، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ گۇۋاھلىقىنى ئاساس قوبۇل قىلىپ، بىز ئۇنى شۇ قوبۇل قىلىپ، شۇ ھۆكۈم قىلىمىز. ئۇ مەقبۇل نېمىنىڭ ئۈستىدە، مۇشۇ گۇۋاھلىقى، مۇشۇ مەھكىمىنىڭكى ئۆزىدە دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. ۋە دېدى ئەبۇ جەمىلە، تېپىۋالدىم مەن بىر چۈشۈپ قالغان نەرسىنى. بىر مەنبۇز، نەبەزە ئېتىلدى دېگەن گەپ، تاشلاندى دېگەن گەپ. تاشلانغان بىر نەرسە تېپىۋالدىم دەيدۇ. تېپىۋالغاندىن كېيىن ئۇ ۋاقىتتا كۆردى مېنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئەسە ئۇۋەيرۇ ئەبۇسە. ئۈمىدكى ئۇۋەير ئەبۇس بوپتۇ دەپتۇ. يەنى ئۇۋەير دېگەن، ئەبۇس دېگەن ناچار، ئەسكى ئادەم، خاپا قىلىدىغان نەرسە دېگەن گەپ. ئۇۋەير دېگەن شۇ ۋاقىت ئۆزىدە دەيدىغان بىر ئادەمنىڭ ئىسمى ئىكەن. بۇ بىر مەسەلكەن. مەسەل بولۇپ، ھە، مۇشۇ دەپ بارغاندىكىن، ھە، بۇ ئۈمىدكى، بۇ ئۇۋەير بۇس دەپ بېرىپتۇ دېگەن ئوبدان نەرسە تېپىپ بارماپتۇ دېگەن گەپ بولىدىكەن. يەنى تېپىپ بارماپتۇ دېگەنچۇ بولىدىكەن. ئوبدان نەرسە تېپىپ گوياكى، مانا، ھە، ئوبدان نەرسە تېپىپ بارماپتۇ دېگەندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، گوياكى ئۆمەر مېنى تۆھمەت قىلدى دەيدۇ. يەنى يېۋالىدۇ بۇ دەپ، ئايلىق تەزكىيەنىڭ ئۆزىدە بۇ ئوبدان ئەمەس دەپ مۇشۇنداق دەپتىكەن. مۇشۇنداق شۇ دېگەنتى. دېدى ئەرىپى، ئەرىپى دېگەن ئادەم، يەنە بىر ئادەم. جەزمەن ما دېگەن ئادەمنىڭ ئۆزى، يەنى جەمىلە دېگەن ئادەم، رەجۇل سالىھ دېگەندىكىن، شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ دەپتۇ. كەزالىك، كازاك، شۇنداقما؟ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىزھەب ۋە ئەلەينا نەپەقەتۇھۇ. ئۇنداق بولسا، بار، بىزگە بۇنىڭكى، يېمەك-ئىچمەك نەپىقىسى بىز بېرىمىز. دەپ ئۆمەر رەزىياللاھۇ مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكىن، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى، ئەرىپى دېگەن ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق دېگەندىكىن، ئۇ بىر ئادەمنىڭكى تەزكىيىسىگە ئاساسەن، ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق گۇمان قىلسىمۇ، مېنىڭ گۇمانىم خاتا ئىكەن دەپ، ئۆزىنىڭكى نەپىقە بېرىشىنى داۋاملاشتۇرۇپتۇ. دېگەن گەپنى قىلىدۇ، گەپچۇ چىقىدۇ ئەمدى. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى تەزكىيە بەرسە نېمە ئىكەن؟ ئىسلام دىنىمىزدا مەقبۇلچۇ ئىكەن دەيدۇ. چۈنكى بىر ئادەمنىڭكى مۇشۇ تەزكىيە بېرىشنىڭ ئۆزى نېمە؟ بىر ئادەمنىڭ ئۆزى تەقۋا، مۇتتەقى، مۇسۇلمان. بۇ. ئابدۇراھمان ئەبى بەكىر، ئەبۇ بەكىردىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىنى دېدى، ئاتىسى. مانا داڭلىدى بىر ئادەم، بىر ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا شۇ داڭلىدى. داڭلىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەيلەك، ۋاي ساڭا! قەتەتە ئۇنۇقە ساھىبىك. سەن كېسىۋەتتىڭ، سەن سېنىڭكى قېرىندىشىڭنىڭكى ھەمراھىنىڭ بوينىنى كېسىۋەتتىڭ. يەنە سانچىدىڭ سەن، سېنىڭكى ھەمراھىڭنىڭكى بوينىغا بىر نەرسىنى، قىلىچتەك بىر نەرسىنى، يا نەيزە بىلەن سانچىدىڭ، يەنى ئۆلتۈرۈۋەتتىڭ. دەپ پەيغەمبەر بىر قانچە قېتىم مۇشتاقچۇ دېدى، دېدى. يەنى پەيغەمبەر بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ يۈزىگە داڭلاپتۇ-دە. داڭلىغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ داڭلاشنىڭ ئۆزى نېمە؟ ئەسلى داڭلاش توغرا. ئەمما شۇ داڭلانغان ئادەم ئەگەر ئاشتا داڭلىنىپ كەتسە، ئۇ چاغدا ئۆزىنى خۇدىنى بىلمەي، مەن ياخشى ئادەم ئوخشايدۇ دەيدىغان بىر ئېھتىمال بار. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق بىلگەنچۇ بولۇشىچۇ مۇمكىن. شۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دەپ، ئەگەر سەن بۇنى نېمە قىلساڭ، ئاشۇ ھازىر مانا سېنىڭ قېرىندىشىڭنىڭ، ھەمراھىڭنىڭ بوينىنى كېسىۋەتتىڭ، نەيزىنىڭ ئۆزى سانچىدىڭ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. بۇنىڭ بىلەن ئۆلىدۇ بۇ ئادەم. ھە، مەن بىر ياخشى ئادەمكەن ئەمەسمۇ دەپ، ئۆزى ئاندىن كېيىن بىلمەي، ئاندىن كېيىن خاتا ئىشنى قىلىپ، مەن ياخشى ئادەم دېگەنتى دەپ، مۇشۇنداق ئۇ ئادەم ھېلاك بولدى. بۇ ئېتىبار بىلەن، داڭلانغان ئادەمنىڭ پسىخولوگىك ئەھۋالىنى بىلىپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن گەپ. ئەمما ھەممە ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئۆزى داڭلاپ قويۇش ئۇنداقچۇ بولمايدۇ بولمىسا. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر، بىر ئادەمكى سېنىڭ ئىچىڭدىن بىر قېرىندىشىنى داڭلىماقچى بولغان بولسا، ئىلاجسىز. داڭلىمىساقچۇ بولمايدىكەن. داڭلىماقچى بولسا نېمە دېسۇن؟ دېسۇن، ئەھسىبۇ پۇلانەن دېسۇن. ۋاي، ما ئادەم مانداق ئەمەس، مەن مانداق دەپ ئويلايمەن. مانداقمىكى؟ شۇنداق بولۇشى مۇمكىن، دەپ مۇشۇ گەپنىچۇ قىلسۇن. ۋاللاھۇ ھەسىبۇھۇ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا شۇ ئادەمنىڭكى ئويلىغان ئىشى بويىچە ئىش قىلىپ بېرىدۇ. ۋە ھەرگىز مەن نېمە قىلمايمەن؟ مانا تاللىمايمەن، مانا تەزكىيە بەرمەيمەن، ئاللاغا بىر ئادەمنى نېمە قىلمايمەن؟ تەزكىيە بەرمەيمەن. يەنى ئاللا تائالانىڭ ئالدىدا ما ئادەم ياخشى، ئانداق مۇنداق دەپ شۇ مەن قىلمايمەن. مەن ئۇ ئادەمگە دەيمەنكى، پالان ئادەم مانداقمىكى دەيمەن. ئەگەر بىلسە ئۇ ئادەم، مانا دېسۇن، پالان ئادەم مانداقمىكى دېسۇن. مانا ھەدىستە، مانا بۇ دېسەك، ئاللا تائالا بۇ ئادەمنىڭ نېمىسى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا شۇ قانداق قىلغان بولسا شۇنىڭكى ئۆزى شۇ. ۋە ھەرگىز مەن پالان ئادەمنى ئاللا تائالاغا رەسمىي تەزكىيە، تەقۋا ئادەم، مۇتتەقى ئادەم دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن. ئۇنداقچۇ نېمە قىلمىسۇن؟ دېمىسۇن. گۇمان قىلىمەن، بۇ ئادەم مانداق ئادەمدۇر، مانداق ئادەمدۇر دەپ گۇمانچۇ قىلىمەن دېسۇن. ئەگەر بىلسە ئۇ ئادەم، شۇنى شۇ ئادەم بىلسە. يەنى شۇ ئادەمدە داڭلاشقا تېگىشلىك بولغان بىر نەرسىچۇ باركەن. بار ۋاقىتتا داڭلىمىساق بولمايدىكەن. بولمىغان ۋاقىتتا نېمە دېسۇن؟ بەلكىم شۇ ئادەم مۇشۇنداقراق تۇرىدۇ. مۇشۇنداق بولۇشى مۇمكىن، مۇشۇنداق دەپ ئويلايمەن. مۇمكىنمىكىن، شۇنداقمىكىن دېگەن گەپنى قىلسۇن. يۈزىگە ئاپىرىپ، ۋاي، بۇ دېگەن بەك ياخشى ئادەم، ئوبدان ئادەم دەپ يۈزىگە بۇنداق بىر گەپنى قىلمىسۇن. ئەگەر ئۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئىچكى ئەھۋالى بۇ ئادەم بىلمەيدۇ ئەمدى. بۇنىڭدىن كېيىنكى ئەھۋال نېمە بولىدۇ، ھەم بىلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولمايدۇ؟ توغرىچۇ بولمايدۇ. دەپ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى بۇ يەردە مايىسى كەلتۈرسە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى، بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ قېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھۇزۇرىدا تەزكىيە قىپتۇ. ۋاي، بەك ياخشى ئادەم دەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قوبۇل قىپلا، ئاندىن كېيىن بۇ قوبۇل قىل دېگەن گەپ نېمە دېدى؟ ئۇنى رەددىيە بەردى. سەن بۇنداق دېمە. ئۇنداق دېسەڭچۇ بولمايدۇ. بۇنى تەزكىيەنى قوبۇل قىلمايمەن دېمەكچى ئەمەس. داڭلاشنىڭ ئۆزىنى قوبۇل قىلمايمەن دېمەكچى. ئۇ توغرا بولمايدۇ. ئەمما تەزكىيەڭ توغرا، ئەمما ئوبدان. ئەمما بۇ داڭلاش ئۆزى ئادەم تەسىر قىلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن بىر ئادەمنىڭ ئۆزى يەنە بىر ئادەمنىڭ ئۆزىگە مۇشۇنداق تەزكىيە بېرىپ، يالغۇز ئىككى يا ئۈچ بولماستىن، مۇشۇنداق دېسە نېمە ئۇ؟ مانا ئىسلام دىنىمىزدا ياخشىلىقتىن ئىبارەت بولغان بۇ كاتېگورىيەنىڭ ئىچىگە كىرگۈزۈلىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ ما يۇكراھۇ مىنەل ئىتنابى فىل مەدھى ۋەل يەقۇل ما يەئلەم. بۇ بىلىنمەس بابىكى مەكرۇھ قىلىنىدۇ، ھەددىدىن ئوشۇق مانا داڭلاش ھەققىدە گەپنى جىق قىلىشتىن. ئىتناب دېگەن مەن ئۇزارتىش. ئۇزارتىش بولغاندىكىن بىر ئادەمنىڭ داڭلاش ھەققىدە گەپنى بەك ئۇزارتىشى نېمە ئۇ؟ مەكرۇھ ئىسلام دىنىمىزدا. ۋە دېسۇن ئانداق بىر نېمەسى نېمە قىلدى ئۇ؟ بىلدى. بىلگەن نەرسىنى دېسۇن، يوق نەرسىنى ئاپىرىپ، ئۇ ئىتناب دېگەن يوق نەرسە، زىيادە بولغان نەرسىنى ئاپىرىپ داڭلاپ، بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە؟ مەكرۇھ. بۇ نېمە؟ ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمنى كىبىرلىككە، پەخىرلىككە، مانا مۇتەكەببىرلىككە، زالىملىققا ئاپىرىپ قالىدۇ. بۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنى دېيىشنىڭ ئۆزى نېمە؟ خاتا. مانا بۇ نورمالدا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى مۇشۇنداق مەكرۇھ. ئەمما مۇشۇنداق زالىم، كاپىر، مۇناپىقنىڭ ئۆزى يۈز يۈزىگە داڭلاش ۋە ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى بولمىغان ھالەتتە ئۇنى ماختاشنىڭ ئۆزى نېمە؟ ئىپتىرا، بۆھتان. بۇ ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ زالىم، بۇ مۇناپىق قانداق قىلىدۇ؟ بۇنىڭدا ئىلھام ئېلىپ، تېخىمۇ ئۆزىنىڭكى زۇلۇمىنى ۋە ئۆزىنىڭكى قىلغان خاتا ئىشىنى ئۆزىنى توغرا بىلىپ، شۇنىڭ بىلەن كىشىلەرگە نېمە قىلغان گەپ؟ زۇلۇم قىلغان گەپ. بۇنىڭغا ئاپىرىپ قالغاندىن كېيىن، مۇشۇنداق پاسىق، زالىم، مۇناپىق كىشىلەرنىڭ ئۆزىنى داڭلاشقا قەتئىي بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن داڭلاشقا بولمايدۇ ئەمدى. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا. ئاڭلىدى بىر ئادەم، ئاڭلىدى پەيغەمبەر بىر ئادەمنى داڭلايدۇ، يەنى بىر ئادەم داڭلاۋاتقانلىقىنى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ۋە ھەددىدىن زىيادە داڭلايدۇ بۇ ئادەم، ئۇ ئادەمنى، ئۇ ئادەمنى داڭلاشتا. ھەددىدىن زىيادە قىلىدۇ. ئەتتارا يۇتتۇر دېگەن ناھايىتى ھېلىقى نورمالدىن ئاشۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ داڭلايدۇ. بۇنى ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەھلەكتۇم، ئۇ ئادەمنى يوقىتىۋەتتىڭلار، ھالاك قىلىۋەتتىڭلار. ياكى دېدى، قەتەتۇم زەھرەر رەجۇلى. ئا ئادەمنىڭ دۈمبىسىنى كېسىۋەتتىڭلار. ھەم مۈكچىيىپ، ھەم سەتلىشىپ ئۆلىدىغان بولدى ئەمدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. بۇ يەردە ھەددىدىن زىيادە بەك داڭلاۋاتقاندىكىن ئۇ ئادەم ئۇ نەرسە يوق. يوق بولغاندىكىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن تېخىمۇ پەخىرلىنىپ، بۇ ئادەم ئۆزىنىڭكى مۇسۇلماندارچىلىق ۋە ئىنسانلىق نەرسىنى ئاشىدۇ. ئۇنتۇپ قالىدۇ. ھە، توغرا ئىكەن دەپ ئۇنى قىلىۋەرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ زۇلۇم قىلىشقا، خاتا ئىش بولۇپ سەۋەب بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنىڭدىن توسقان. بۇنى قەتئىي ئۇنداق داڭلاشقىچۇ بولمايدۇ. نېمىنى بىلگەن بولساق، ئەينەن شۇنى دېيىش كېرەك. ھە، ئالىمىتى ئالىم. ھە، مانداقمىتى مانداق. ياخشىمىتى ياخشى. شۇنى دەپ قويساق شۇ بولىدۇ. ئۇنىڭدىن جىق ئاشۇرۇشنىڭ ئۆزى بىر-بىرىمىزنىڭ ئۆزى داڭلاپ، بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. تۈپتىن نېمە ئۇ خاتا؟ بۇ ئېغىر دەرىجىدە گۇناھ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.